سمات زيو مهار النفس اسم العصر تغلت زيو مهار النفس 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 بزحلف محرنا بزمت محلونا بأفر من القدس بنت اجزتنا مريم مهار النفس اسم العصر تغلت بنت اجزتنا مريم مهار النفس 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 ناي مسغانا ጸሎት ሰናይ ነገር እንዝገበረልና ይቀርባል እግዚአብሔር አቡን ጎይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖለና ሰውረና ረዲእናን ይحلبنا ነብርብናን ተቀቢልናን ተማቡና ናጽኒና ሰዓት ያዊ أبتحنا أي حجوم إذا قدس على زيان بقول زمن يوتنا بفصم سلام خلونا كل جابير أملخنا نلمنا لنا صلي أقويتنا جابير كل التحزاب بون قويتنا أملخنا مدحنا يسكر دعلو كل جبرين من تقول جبرين أو كل جبرين مسكنا كلنا سلسور كنا نزل داخلنا نزحل خنا نبغى مسل زرب كنا نتقبل كنا سلزعو كنا نعخنا سعادة يوم سلزت صحنا مسكنا كلنا أقويتا يقرب لنا أو مفكر سب سلزل منا كلنا كم حرت كون لنا نزع قدس على زيان كل زمن يوتنا نعغاب وفراب بسم سلامكم تسمع بنا كل قناتكم كل مكان حبون نقول زخنا كل دور سيطان مخرخ فاسوات من الله سلام وبيتا كبار كاب كل بزخاونا كاب زرياز قدس فتازونا زطامن زعشنا زلنا تمنن كربيتن كل حال سلام كرغز سلطان زعفنا سلام وكل فادنا برنا برنا فتنا يتونا هذا والخاب بيتنا عندنا مدحنا يذكر فتن من فرسبيل بزغبره حراتني قرات مسخه معلم هو زغن منفس قدس مسكانان صنعتم زلك على من كل سعد زل العالم عالم امين ناين السحاب مزمور 50 حدن واملاك مسالفه محرم كنت علينا غاب سيد المسكا اسات صديق حسبن كبحاتي ونازرين انا ابا سايفل لكم حاتياتي كل غزي اب قدما ايو زربا خاص عدل فردوان سكون كاتركب انا اخاط بدلكم اب قدمي خا كيدوركم نو بابا ساعه ولكم نيك ابا حاتيات تنستن ان حق او اشتغات دليل ابوون طم محرم متخصص سم زاترين كبرت صورو صبني تنزغت كتكاينا سمت ابغساس باتان ابغسنا اسمع عندك كابا حاتياتي كله نزل او سايب دمس سو املاك طري بفطر لي صن منفس كاوشتي حدث كابغت كاي درغين ابغس من حنكام لسلي بفقدኛ منفسو دغفني مغدخان مرسكم رم يحطان بقى الناس يوم املاك من حنك كابدا دمان ما تفني لساني صدق الركت ولد يا غويتا افري مسكانا نغرس خنا فريكفت مسوات داب لكان انت زي كنس مقرب كل كان مسوات مراريت وغني خم مسوات املاك سور منفسي واملاك مسور قطقط دبايتو نغني خا نسيم صقها سنا يغبرلا مكاتات يرسالم ندا شو مسوات صدقي زحر المسوات مول مسوات باك لكاي شو عم مسوي خارع وقول كايم هالليلويا ذا سعديا من بارسغا غيتا يس كورسس ام قبرن مفصمتا ساعات معلتن يا كمون دق اسام سالمت ስለዝኾነት ከመወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትወፅር ቅድመ ወከፍ ጸሎተ ሰዓታት ናይ ዘወጥር ጸሎት ይቅጽል ጸሎት ግዜ ድቃስ ክርስቶስ ንጉሰይን አምላኸይ ምስጋና ቅርበሉ ኃጢአተይን ሓድገለይ ከእልምኖ ቃለ ሕይወት ይስማዓልና መዝሙር 130 አቦና በቀሽ ወልደ ትንሳኤ መዝሙር 131 አዴና ኤልሳቤጥ መዝሙር 132 ሀብትና ሙሉ መዝሙር 133 አይፎን 443783 ሀብትና ኤልሳቤጥ ያመስለን እንደዚህ ተጋገ አቤ መርጌታ ኤደኔ هرّا تبّو هرّا غريتا نو تاحا هرّا مزمور 234 ناباي مزمور 237 يتروس فاميلي مزمور 238 أبونا بيكش ولدة تنسائه مزمور 141 أدينا إلسابيت مزمور 40 حبتنا مولو مزمور 146 بيتروس فاميلي مزمور 147 حرقوين 148 حاونا ساميل عاويل كان ببا 148 كاب
قال هي تسمع أنا مرجيتها تقريتها أيرين دول فول سكرين. اوكي حرة تقرأ يغني لي سلا حبريتاهم يغني لي حجي تعري أخوان تسفى قبر هو حجي قرم هو تعري حجي قرم صبو سلا حبريتا أخبرها بالله كسل حونا أول داب حونا سامين مزمور 248 هللويا እግዚአብሔር ኣብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ኩልኻትኩም መላእክቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊት አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያት ኣብ ልዕሊ ማያት ዘለኹም ሰማያት አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የምሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕግ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላን ባሕርን ማዓምቁን ኩልኻትኩም አቱም ሓውን በረድና ሳይታን ግመን ቃሉ ተስልጥ ህቦብላን አቱም አኽራን ኮራቢትን ኩልኹም ፈረይትን አዋምን ጽሕድታትን ኩልኹም አራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመምትብሉን ነፈርቲ ዕዋፍን ነገስታት ምድርን ኩልኻትኩም ህዛብን መሳፍንትን ኩልኻትኩም ፈረት ምድርን አጓብዝን ጎራዙትን ዓበይት ምስናአሹ ስሙ በይኑ ልዑልዩ ግርሙ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን ይሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርኒ አልዓለ ስለዚህ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀርቦ ህዝቢ የመስግኑ አሉ ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባዖት ፍጹም ሙሉእ ሰማያዊ ምድረ ቅድስታት ተስፋቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 15 ክሳብ 32 እነሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي صادق ناملاخ زفرح صنع اسرائيل ونصب نبره منفس قدس ما نبره نتمسك እግዚአብሔር ከይራእይ ሞት ከም ዘርድማ በመንፈስ ቅዱስ ተገሊጽሉ ነበረ በመንፈስ ካና ቤተ መቅደስ መጽሔ ወለድነቱ ኢየሱስ ሕፃን ከም ስርዓት አገገብርሉ መስአተው ስማን ድማ አብይዳ ሓፎ ንአምላኹን ከም ዘናበላ አመስከነ ወጎይታይ ነተና አዛብ መግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ራእያስ ሕጂ ከም ተዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላኽ ይኹን አሜን ኣብ ክርስቶስ አምላኽና ብሰራ በኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ሰግደል ካሎና አሜን ቃለ ሕይወት ይስማዓልና አዴና ኤልሳቤጥ ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ይስማዕ ደሎ ወስማዓሎ እነሆ ኣብ እቲ ቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቁዕ ስለ ዝኾነ ብብዝሒ ኃጢአተይ ርዕድን እንቀጥን ኣለኹ ግን ነፍስየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትኪት ተንሲኺ ናብ መድሐንኪ ብንስሓ ኦ አምላኸይ መሐረንን አድህነንን እናበልኪ ተማሐፀኒ ስብሐት ንአብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና ሀብትና ኤደን መዋዕል ሰብ ዘይውዳእ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር ተዝኸውን ነፍሰየ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ ግናኸ እቲ ጽዩፍ ዝኾነ ተገባራትክን እቲ ሕማቕ እከይን ኣብ ቅድሚቲ ሓቀኛ ፈራዲ ምዝቕላዕ ኣብ ዓራት ሓጢአት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ኮለኺ እንታይ እዩ እትትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዝፈርህ መንበር ፍርድኻ እስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቕካ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግደሱ ዝኾኑ ናይቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኩ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅረ በለለይ እብል ኣለኹ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና ጴጥሮስ ፋሚሊ ኦንጽሕት ድንግል ሕይወት ይስማዓልና አሜን ኦንጽሕት ድንግል ናባራኺ እቲ ቅልጡፍ
إلال بديت كي زرقحي نتي قبل حلناي كم معبل زجمات كفوء حسابات كاباي أرحقيو نتحمنتي نفسي بخنتونت أزيو حلواتات في إوا الأمو نبصولتون من قاحن أبقسيا مخنياتو نفسخي كالأيتين محرت التلمن اللايتن أدن إخي أدن من هوات نقصن أملاخين قويتاي يس كريستوس تسفاي إخي آمين آمين قال هوت يسمع لنا حبتنا ملو وقويتا بزاليت زيا قويتا بزاليت زيا نعمو زي حاتيات كنحضر حلونا وأملاخ أبوتاتنا نسخة بروحيخا برختها أزحيو قدسم قاون زلالم كبري يمالو إيو آمين وقويتا همتي أباخاتو كلنا يزلنا محرتك خم تخون لنا يعني تخلو نعاخا يتصفي اللغة سخاخا أبوانو مقبيت هبام وأملاخنا مدحانينا وتصفى كل وسنات مدري سمعنا وقويتان سخائخة أبز عادة زي نزل ألم تدحننا تعقبنا آمين وقويتا بروخي خمو فردخا محارني وقويتا بروخي خمو حقنتك أردني وقويتا بروخي خمو كبرخا أبرهلي وقويتا محرتك نزل ألم نبر وقويتا نعي بتكبر إدكا كولدونا ولدو معقبية سلسخونك أي تنسقني وقويتاي نعخا بديلي يم محرنن ننفسي أدحن النابلكو بسل اللخو آمين وقويتاي أبخاتو كلا اللخم أدحنني وأدكا خقبر كعا محرني بسخا أملخي فالفالي هوت إخا ببرهان فادمائنا برهان نرئي محرتك نابتوم زفلتوخا كبرخا خاعة نابقونا عات لبيت تمت تسقان برخة مسقانا بحقي ناتكاي قد معلم زنبر كان زل علم التنبر زلخات أبون ودن منفس قدسن عخا مسقانا وداسين كرماني قبا لومن كل ساعة زل علم آمين ولول كويتا بأخا مؤمانن نسمكا مزمارن سنا يمو محرتك أب صباح حقنتك دما ليتي أزنتو آمين آمين قال هوت يسمع لنا حبتنا عاسي داس يسلس قدس قدوس እግዚአብሔር قدوس ኃያል قدوس ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና قدوس እግዚአብሔር قدوس ኃያል قدوس ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና قدوس እግዚአብሔር قدوس ኃያል قدوس ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይቲ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና በክብሪ ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን አቡኡ ዝተቀመጠ ኣብ ሕያዋንና ሙታን ክፈርድ ከም ብሓዱሽ ክመጽእ እዩ አሜን ወጎይታ መሐረና ምስጋናን ቀጽል ተባለ ምስጋናን ነቦን ወልድን መንፈስ ቅዱስ ለምን ኩሉ ሰዓት ንዘላለም ዓለም አሜን አሜን او سلس قدوس محرنا او سلس قدوس محرنا او سلس قدوس محرنا او غويتا حطياتنا حدغلنا او غويتا بدلنا يتسبسبلنا او غويتا ابسانا يقربلنا او غويتا حمات زغاب حيوم من تقدس سمكايت كفوسم او غويتا نتوم زمتو بتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنفسم عرف او خاب حطيات نصفون كا غويتا ردنا لماننا فاتقبلنا كبرن مسكانان فصم عرقن قدسنا نعخاي قبا امين غويتا محرنا غويتا محرنا غويتا بارخنا كم زنا بلنا كن مسكنا كبقعات كبرنا بسمايات تنبر ربنا سمكاي قدس منساتم صافر كام تاب سمايكم دما امدري يكون نالت انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا اوسانا دقلنا كفادحنا نمبر فتنايت اتولنا منقسن حيلن
ክብርን ዘለዓለም ናትካ እሞ ኣሜን። እዘት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኻ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ አንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን አሜን። ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና መዓዛ ቅዱሳን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም አቤት አራ ያቦነ ኦ ቅድስቲ ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአትና ነፍስና ሓዲጉ ተመሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት አምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሐቀኛ ንግስቲ ኦ ናይ ሐቀይ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንአማኒኤል አምላኽና ዝወለድክልና ብርዕቲ ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት አማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና አሜን። ቃለ ሕይወት የስማዓልና መእተው ጸሎተ ሃይማኖት አዴና ኤልሳቤጥ ኦ አዳ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድህን ዓለም ዝወለድክልናን መጺኡ ከዓ ንነፍስና ስለዘድሓነናን ንመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ሐዋርያት ሞገሶም ንሰማዕታት ንጻድቃን እልልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣኣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደትን ነኽብሮን ጎይታና መሓረና ጎይታና መሓረና ጎይታና ባርከና አሜን አሜን። ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና ሃረገወይኒ ንሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንአምን ብሓደ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ህሉ ዝኾነ ወልድ አብ ዋሕድን ንአምን አብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሐቀኛ አምላኽ ዝተረኽበ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልብን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተቀበለ ዓመመ መከራ መስቀል ተቀበለ ሞተ ተቀብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንሙታንን ፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ንዝተረጸ መንፈስ ቅዱስ እውን ንአምን ምስ አብን ወልድን ንሰግደሉን ነመስግኑ እስክንላዕል ክበር ለየቦኒ ብኽልና ብሰማይ ጎይታ አብኤ ነይረሙ ሶሪ ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ አብ ዝሰረጸ መንፈስ ቅዱስን ንአምን ምስ አብን ወልድን ንሰግደሉን ነመስግኑን ብነቢያት ዝተዘረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንአምን ንሕድገት ኃጢአት ብሓንቲ ጥምቀት ንአምን ትንሣኤ ሙታን
ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር አሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ሀብትና ወይኒ ቅዱስ ቅዱስ አይፎን ወይኒ ኢልኩም አቲኩም ዘለኹም ميتي خزلخ تنبب انت اللي خي كمي وعدكم بخال التليفون آتي كمي وعدكم برغات أبوتات أحوات كلهم كمي وعدكم أحوات أحد قدوس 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 إግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርም اوكي ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን በክብርን ብልግስኻን ሙሉአት እየን ኦ ሁሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ካረዳ እየብልናን ኦ አምላክ አባና ሕዳር ንበደልና ይቕሬታን ምሕረትን ክበረልና እቲ ብድሌትናን ብዘይ ድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ዝሰራሕናዮ ጽውርን ግሁድን ዝኾነ ዓጥያትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና አሜን ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትካ وعقبك عبسان بك ممرتك أملاكنا وعقبك عبسان بك راتك أملاكنا وعقوبك معبسانا بقعات ورنا مسقانا خمزلنا خنصلي بسمايات تنبر ربنا سمكا يقدس منقصها تمصى فقد كام تاب سماي كوم دما امدريخون نعلات انجرانا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نأسنا ندقلنا كاب كفاد احنا نمبر فتناي تأتونا منقصن حايلن كبرن نزل علم نتكايما امين اوزتي مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك الله حلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدى إجابير سواء قويتا سراوي سلام لك الله السغي كاو أن السبرختيخي فركرسهم برغي أمل تسقا إجابير مساقيو أو في السيتي دس بلكي حتى تناغسر يلنا نفتود يسوس كرسوس من تانا محرت لمن لنا أمين نين السحات صلوت أو قويتا أبزا معلت زي أبكن مغاب تكباركم بقال بحسابكم بقولوا واساتنا زهات أنا ينصغار روحن مفكر سمثل زخون كام تقدس مكالكات عرقنا نحدقلنا وأملاك سلام كن حضر سلام وتليتها بنا أبزا سلام وتليتي
هابنا أبزانا يدقاس جزينا خاب كل شنكت ناس أكبرنا خاب كل فاتن خاب كل فتنا سلام كحلونا خا ناي سلام ملأك لا أخلنا سجان برهراين تمفكر سب بزخون حد ودخا قويتنا أملاقنا مدحنا يسكرسس تبون مسؤون كبرن وداسين قرمان زلك معرفة من زخون وهابوت منفس كلسن سجانا يجباك حج نزل علم أمين دحر نفس وكف سعز صلة صلوات وقويتا محرنا رد كاونا بزحلنا وام نفس وكف ساعة جزين أب سماينا مدرن بخبرة سجار الكاكروساس ومن أملاقنا بعلنا ويت عقس مزح مرتن بسنات ملأخان روحن نتمعنا زقدام يوم حتى يتانياتات تنتمحر نحات بنسحات من يشبه وقت كنبر برموت زيت للي من تصبيهم زلة ساسمايات كرهبو نقول لنا بدحنا تتقدم وقويتا بزا ساعات أنا كل ساعات اللي معنا نتقبل وثناك كان علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس حسابنا منفسنا قدس سجانا حساباتنا أنسه تمنيتنا ونسمر ما منافوس حتياتنا حدا قلنا كان كل حد كفاء حزن سكيات برد عنا اللونا يمكن عقب بودسان ملاقت حلونا عودت كنات كان مرح منتي نابت زي مرمرن زي والسنين فلتت كان بس حد لنا نسغان زل عالم بروخيخا أمين وقويتا بقعات ورنا مسكانا خمجلنا خنصلي أبسمايات تنبر ربنا سمكا يقدس من قصغات مسا فقاركا قمتا أبسمايكم دما أمدريخون علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتأتونا نقصن حيلين كبر نزل علمات كائمة أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله بحلنا غد نقلي خي بسقاهون نقلي خي أدي جابير صباحت قيتا سراوي سلام لك الله سقان سبرغتي خي فركر صبرغي أومل تسقى جابير مساقي أوفيس الدس والكي حدياتنا خسريلنا نفتو الدقيس كورسس من تانا محرت لمن لنا آمين ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኩልኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ሶሉስ ጸሎተ ሰርክን ከምውን ትሽዓተ ሃብታት ቅዱስ ቤተ ክርስቲያን ወይ ትሽዓተ ስነ ምግባራት ኣብዛ ዘለኹም ኾንኩም ብጥብዓት ተካታተሉ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን أثبتهتان خفلكم تبل كساب زي ساعات زي بدحنا سلام عقيبو بز قدوس أقلقلود نخن الراخب زي فقدلنا لأولى بحري فتارينا أملاك قدوسان ناي بحر مسقانا يبسحيو نخلهم بز ساعات زي أبس أبابا أبس أقام أبشقر نزلو رهوا سلام كسانت عرفتي هابهم أبيت ما أسرت نزلوا موسى حرا يفترلهم بموت سجان استفلينا جنة من سمايات هاجر قدسان يوارسهم أمرير حزن نزلهم دبس قدسان يدبسكم نعنا نقول لهنا خا زستوعل أمره بو مودعتنا يسبقلنا نتوم بجبو نكتاتل زلنا كم فقاد إخزابير أب زحلف جزينا كابتوم تشعت هابتات كلت رئينا لنا توم قدامات فقرين صولاتن زبلو لومي كم فقاد إخزابير نريوها أب صوم ينازل لنا مالتي سلازي كم فقاد إخزابير نعاي نبرخت زخون قال كهبني إخزابير عب صلاتكم كذكرني نقول لهنا خا روح فتارينا السمعة نيأذان منفس زعقر توتو لبي زتكبر سناي حلينا كهبنا نا إخزابير قدوس فقاد يقبرلنا كم فقاد إخزابير تقدماي كابتوم تشعت هابتات ويتشعت سنة مقبارات قدس بيت خريستيان زبهالو صوم فقري مخانو رينا اتخالاي كا صلوت مخانو اتسالساي كا صوم يمالتي توم تشعت هابتات زبهالو هابتي زحلف جزينا
كنذكرهم انتي انتاينا رئينا زلنا ابزناي مستيرات بيت خريستيان حمش مستيرات بيت خريستيان حمش مستيرات بيت خريستيان حمش أعماد مستير شوعات مستيرات بيت خريستيان ازيوم مينارينا حجن ريو زلنا خات شعات هابتات ويت شعات سنة مقبارات زبلينا حزنا زلنا الكابتي أبز حلفة جزينا أبتخال كفال صوم زبل نمنتاي نصلي زبل كلتنا تبع حمش شارينا نيرنا نعقو مسرعنا كلتنا تبشد الشيء عينت صلوت زيهم كل جزية صلوت نابرا سلزخونة قدم تختل كأن فلتو سلزلنا بزحلفة جزينا نايم لخون وداسين صلوت كلاي نايم سجانا صلوت رابعاي نايلم سالساي نايلمنا صلوت رابعاي ناين السحة صلوت حاموشاي نايم بسعة صلوت شاريشاي نايم على دنت صلوت منالبات سلازة حلفنا يبز حلفة جزية أجد دست سلازة خونجن مجمريا أنت عينت صلوت يخنص اللي زاد لي النازل له خنفلت كنسل له خلنا أقول أنت عينت صلوت يصل زله على لينا خنفلت من أنتي نزوم شديش عينتات صلوت كابزيهم زوج صلوت يلن حنساب كده قمة منالبات كنحزوهن كإلمنت بفلايتهم مسحف زي بلنا بمنصر علامانا صلوتنا أبشد الشعب بيت وجلتات مدبي خليلو قداماي نايم لغون وداسين صلوت كالاي ناي مسغانا صلوت سالساي ناي لمانو صلوت كميز مسألة ناي لمانو كميز مسألة ناي مسغانا هاب توشت بفلايتهم مسحف حزنا زلنا أرستو ترايز تنكفو زلهو سالساي ناي لمانا صلوت كابزي أبير زدلي أنا نقر كن حتى كلنا نقربويس رابعاي ناين السحة صلوت زبدلنا يو زابسنا يو زوجدلنا يو كرما أملاخ نفسنا هريا خلنا محاري خامو قرب لنا محرنا نابلنا نذكرنا نصليو رابعاي نايم بسعة صلوت حمشاي نايم على دنت صلوت كلتنا بشوعات ناي كريستوس ناي صلوت عريانة كنصلي من يعريانا ناي من عريا قرناينا نصلي كله تنقبرو أقاباب صلوت كابيزم سناي كاب سبات زمسا يكونن بعلو قيتا ياس كريستوس أبقيت السمان زبها الوطا أبقيت من بزامرتو بتقبار زرئيهم كصليو زتابابعهم مسدخمون عفتنا خيتاعاتو سنقحل صلي اندابل خبيد متنققتا زهبولو اتمنشي بتخريستيان سريعاتو زلا كاب كريستوس بأكال زفتصمو حواريات زفتصمو زنبورون زمهارون أبوتات بتخريستيان تقبلوه كابقال እግዚአብሔር ዝመፀ ቅዱስ ስርዓት ማለት እዩ ክልተ ነጥቢ 8 ትምህርቲ መምርሒ ክርስቶስ ብዛዕባ ጸሎት ስለዚ በተግባር ምሂሩ ብዛዕባ ጸሎት ካ መምርሒ ሂቡ ክልተ ነጥቢ 9 አምልኾ አምላኽ ዝሰምዖ ጸሎት ቅቡልን ዘይቅቡልን ጸሎት አሎ ክልተ ነጥቢ 9 አምላኽ ዝሰምዖ ጸሎት ስለዚ ከመይ እንተገበርና አምላኽ ዝሰምዓና كا أبزر السزن مهارو مالتي فقد أملاخ انتا إلينا كلتا نتبع عسرته أملاخ زي ملسو صلوت زي ملس صلوت هالو قداماي غوغوي وي أملاخ زي فقدو صلوت كالاي بغوغوي أقاباب زغرب صلوت سالساي بخوفو درخيت زي صلوت رابعاي مسبدب أملاخ زي سمامع صلوت زياتهم توم أملاخ زي قبلهم عينتات صلوت يوم مالت يوم ازي ابز حلفه غزينا كم فقاد እግዚአብሔር زرعنايو نتوم زنبرنا نمزخاخري نتوم ناي زي نبرنا خا انتاي كم زنبره قرب رديت نخهلونا الى قرب دقيميو لومي كم فقاد እግዚአብሔር سلسته صوم سلسته نقول كلنا كابتوم تشعت هبتات وي تشعت سنه مغبارات قدس بيت ክርስቲያን ሳልሳይ አለና ማለት እዩ ቀዳማይ ፍቅሪ ካልአይ ጸሎት ሳልሳይ ካ ጾም ጾምሰ ተከልኦተ ብእሲ እመብልዕ በጊዜ ዕውቅ በውስተ ህግ እንዘይቲ እዘዝ ለዘሃገጎ ለስርየተ አበሳ ወብዙሃ እሴት ፈቂዶች ያሁ ከመያድክም ኃይለ ፍትወት ወተተአዘዝ
ለነብስ ነባቢት እዚ ምንጪ ካብቲ አንቀጸ ጸሎት ኢሎም አቦታት ቤተክርስቲያን ዘቀመጥዎ ፍትህ መንፈሳዊ ዝበሃል ሕግታትን ቀኖናታትን ስርዓታትን ቤተክርስቲያን ሒዙ ዘሎ መጽሐፍ ኣብ አንቀጽ 15 አንቀጸ ጸሎት ኢሉ ይህብወሎ እንታይ ማለት ይትርጉሙ ጾምሲ ኣብ ውሽጢ ሕጊ ንዝተፈልየ ግዜ ካብ መግቢ ምኽልካል እዩ በደሉ ንኽሕደገሉ ዓስቡ ንኽበዝሓሉ ነቲ ዕይኡ ኣፍቂሩ ሕጊ ዝሰርዓሉ እናተኣዘዘ ስጋዊ ፍትወት ብምድካም ስጋ ንህያው ነብሲ ንኽትእዘዝ እዩ ፍትህ መንፈሳዊ አንቀጽ 15 ኣብ ላዕሊ ዘላ ናይ ግእዝ ቃል እዛ ኣብ ትሕቲኣ ዘላ ንምንታይ እቲ ግእዛዊ ከም ዘለዎ ተቐሚጡ ክትርጎም ከሎ ገለ ጉድለት ገለ ክውስኾ ክጎድሎ ስለ ዝኽእል እቲኦም ኣቦታት ዝፈልጡ ብትክክል ተተርጊሙ ዘይከም ተተርጎመን ንኽርድእዎ ተባሂሉ እዩ ሓደ ናብ ሓደ ክትርጎም ከሎ ብዙሕ ቃል ስለ ዝጎድሎ ስለ ዝውስኾ ማለት እዩ ካልኣይ ወአኮ ጾም ህብስት ወማይ አላ ጾምሰ ዘውኩፍ ቅድመ እግዚአብሔር ውእቱ ንጽሐ ልብ ወሰበ ኮነ ስጋ ርሁብ ወጽሙእ ወነፍስ ትበልዕ መፍቀዳት ወልብኒ ትፈጋእ እምጣዕማት ምንት ኑረባሁ ለጾሙከ ቁጽሪ 598 ትርጉም ጾም ማለት ካብ መግብን ማይን ምሕራም ጥራይ ኣይኮነ ኣብ ቅድመ እግዚአብሔር ቅቡል ዝኾነ ጸሎት ንጽህና ልቢ እዩ ስጋ እንተጸመአ ነፍሲ ግን ስጋው ድልየታ እንተፈጸመት ልብውን ካብ ጣዕሚ ስጋ ዝተለዓለ ባህ እንተበሎ ናይ ጾምካ ጥቕሚ እንታይ እዩ ቁጽሪ 598 አንቀጽ ኣይተቀየረን ማለት እዩ ኣብ 15 አንቀጽ ፍትህ መንፈሳዊ ቁጽሪ ስለ ዝወሰኸ እዩ ማለት ጾም ርእስኻ ምሕሳእ ወይ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ርእስኻ ንምውራድ ትገብሮ ካብ መግቢ ወይ ካብ ጽቡቕ ነገር ምኽልካል እዩ ዘሌዋውያን 16 29-31 ዘሌዋውያን 23-27 ክሳብ 33 እዚ ከዓ ንስጋና መሊኽና ብትሕትና ኣብ ቅድመ ኣምላኽ ንቐርበሉ ቅዱስ ነገር እዩ ብፍላይ ነቲ ብዙሕ ትምኒትን ድልየትን ዘለዎ ስጋና ክንመልከሉ ንኽእል ኣጽዋር እዩ ፈሪሳውያን ይጾሙ ነይሮም ኢየሱስ እውን ቅድመ ኣገልግሎቱ ጸይሙ ማቴዎስ 4:1 ናይ ፈሪሳውያን ጾም ግብዝና ስለ ዝነበሮ ጎይታ ኣይተቐበሎምን ነይሩ ስጋኻ ጥራይ ካብ መግቢ ምኽልካል ኣኻሊ ኣይኮነን እቲ ዝዓበየ ምስጢር ጾም ካብ ሓሳብ ስጋ ምኽልካል እዩ ኣብ ዓለምና ብዙሕ ዓይነት ጾም ኣሎ ግናኸ ካብ ሓጢኣት ምጻም ስለዘየለ ዘይቅቡል ጾም ኮይኑ ይተርፍ ጾም ጥራሕ ናብ ጽድቂ የብጽሐና እዩ ኢልና ክንሓስብ የብልናን ምክንያቱ ብዙሓት ምስ ጾሙ ኩሉ ዝፈጸሙ ኮይኑ ስለ ዝስምዖም እዩ እቲ ቅቡል ጾም ነቢ ኢሳያስ ጠቂስዎ ኣሎ ኢሳያስ 55:12 ስለዚ ንጾምና ቅቡል ዝገብሮ እቲ ኣብ ግዜ ጾም ዝህልወና ህይወት እዩ እቲ ናይ ብሓቂ ጾም ሓጎስን ደስታን ኣለዎ ዘካርያስ 8:19 ስለዚ ባህ ኢሉና ክንጸውም ኣሎና ስጋና ደስ ከይብሎ ይኽእል እዩ ግናኸ ንመንፈስና ክንእዘዝ ይግባአና እዩ ዓበይቲ ናይ ኣምላኽ ሰባት ክንጾመሎም ዝግባእ ኣጋጣሚታት ኣርኣያ ሓዲጎምልና ሓሊፎም እዮም ቅዱስ ጳውሎስ ቅድመ ኣገልግሎት ምጅማሩ ጸይሙ ግብረ ሐዋርያት 9:9 እታ ቀዳመይቲ ቤተ ክርስቲያን ንጾም ማዕረ ኣገልግሎት ያሰሪዓቶ ብኡ መንፈስ ቅዱስ መደባቱ ይገልጸላ ነቲ መደቡን ብጾምን ጸሎትን ትጽምብሎ ነበረት ግብረ ሐዋርያት 13:1-3 ስለዚ ንሕናውን ብዛዕባቶም እንምህሮም ሓደስቲ ኣመንቲ ብዛዕባ ካልኦት ሰባት ብዛዕባ ሃገርናን ክንጸውም ይግባአና ግብረ ሐዋርያት 14:23
مزمور داويد 35:13 تنبيت دانيال 6:10-10 كالي بزح توساخي تقستات تالو سلازي نحنا هياون قدسن مسواعت غيرنا ناب املاخ متان كنقربو صوم كنلمامودو يغبانا بزح غزي كاب نوشጫው سبنا نلعلي نسغانا سلنا حاليلو نصوم عين تغهنينا نسبنا نويه اتاب لعليهم تنطلطيلو زنبره فردي بصومن صلوتن تعالي يوناس 3:1-5 ናይ ጾም ህይወት ዘሎና ሰባት ፈጽምና እንምከሐሉ ነገር ክህሉ አይግባን ምክንያቱ ዕላማ ጾም ትሕት ክትብል እምበር ከም ፈሪሳውያን ብሰብ ክትረኢልካ ትገብሮ ውዳሴ ኸንቱ ወይ ናዕዳ ኣይኮነን ዘካርያስ 7:5 ኢኤል 1:4 ከምኡን ኢኤል 2:12 ተወሳኺ ብዙሕ ጥቕስታት ኣለዎ ከምዚ ኣብ ስክሪን ትሪእዎ ዘለኹም ማለት ጾም ኣጽዋማት ቤተ ክርስቲያን ናይ ግሊ ብሕቡእ ዝግበርን ማቴዎስ 6:16-17 ናይ ሓባር ማለት ኣመንቲ ብሕብረት ዘካይድዎ ኣጽዋማት ኣለውዋ ኢዮብ 2:15-16 ኣስቴር 5 መጽሓፍ ኣስቴር 5:16-17 ናይቲ ብሓባር ዝጽወም እውጅ ጾም ቀንዲ ዕላሙ ብጾምን ብጸሎትን ናብ ኣምላኽ ምቕራብን ንኣምላኽ ምምላኽን እዩ እዘን ኣጽዋማት እዚአን 7 እየን 3.1 ጾመ ነቢያት ካብ መፋርቕ ወርሒ ሕዳር ክሳብ ድሮ ልደት ዝጽወም ኣብ መጽሓፍ ቅዱስ እቶም ኣብ ተፈላለየ ዘመን ዝነበሩ ነቢያት ብሓባር 40 መዓልቲ ጸይሞም ዝብል ጥቕሲ የለን ቤተ ክርስቲያን ድማ ነቢያት 40 መዓልቲ ስለ ዝጾሙ 40 መዓልቲ ጽሙ ኣይኮነትን እትብል ከምቲ ነቢያት ብዛዕባ ምግላጽ ክርስቶስ ዓቢ ሃረርታን ናፍቆትን ዝነበሮም ንሕና እውን ክህልወና ኣለዎ ማቴዎስ 13:16-17 ቀዳማይ ጴጥሮስ 1:10-12 ትንቢት ዳንኤል 9:3-26 ከምቲ ጎይታና ባዕሉ ነቢያት ነቲ ብኡ ዝወሃብ ምድሓንን ትምህርትን ንእተመነይዎ ሃረርቶኦም ዝገለጾ ቅዱስ ሐዋርያ ጴጥሮስ እውን ንነቢያት እቲ ድሕሪ ቃል እቲ ድሕሪ ስቃይ ወይ መስቀል ክርስቶስ ዝመጽእ ምድሓን ንዝነበሮም ድሌትን ናፍቆትን ዘመኑ ምምርማሮምን ገሊጹልና ኣሎ ኣብቲ ናይ ነቢ ኢኤል ተሪእና ድማ ብማቕን ብሓሙኽሽን እናጾመ ገጹ ናብ እግዚአብሔር ኣምላኹ መለሰ እግዚአብሔር ኣምላኽ ድማ ነቲ ንግዚኡ ዘድልዮም ጥራሕ ዘይኮነስ ክሳብ እቲ ናይ ትንቢት ነቢይት መዛዘም ዝኾነ ምምጻእ እቲ መሲሕ ከም እተገልጸሉ ቃሉ ይነግረና ጥንታውያን ኣቦታት ቤተ ክርስቲያን ድማ ነቲ ንተበጃውነትና ዝጾመ ክርስቶስ ሕጁን መንግስትን ጽድቁን ደሊና ብጾምን ጸሎትን ናብኡ ምእንቲ ክንቀርብ እዚ ጾምዚ ብሕብረት ብቤተ ክርስቲያን ደረጃ ሰሪዖምልና ኣለዉ እዚ ጾም እዚ ቅድሚ ምምላድ ክርስቶስ ዝነበረ ጽምኣትን ድሌትን ናይ ብዙሓት ነቢያትን ጻድቃንን እናዘከርና ንሕና ድማ ጽምእን ድሌትን መንግስተ ሰማያትን ምጽኣት ኢየሱስ ክርስቶስን እናናፈቕና ክንጸውም አዚዞምና በአርከስ ጾም ነቢያት በቲ መልሱ ሁሉም ነቢያትን ጻድቃንን ከምውን መልስናን ዝኾነ ብልደት ኢየሱስ ክርስቶስ ይዛዘም ሕጂ ድማ እቶም ዘራእቲ ነቢያትን እቶም ዓጻዶ ሐዋርያትን ንሕና ሰዓብቶምን ብሕብረት ብእንሕጎሰሉ ካልኣይ ምጽኣት ጎይታ ሃረር እናበልና ኣሰር ነቢያትን ጻድቃንን ብምስዓብ ብጾምን ብጸሎትን ናብ ኣምላኽ ንቕረብ እግዚአብሔር ይደግፈና 3.2 ጾመ ነነዌ እዛ ጾም እዚኣ ከምቲ ናይ ሰብ ነነዌ 3 መዓልቲ ጥራይ እያ ትጽወም እዛ ጾም እዚኣ ኣምላኽ ብጾምን ብጸሎትን ብንስሓ ንዝምለስዎ ክሳብ ክንደይ መሓርን ተመላስን ምዃኑ ትምህረና ኢዮብ 3
15 نحنا دما نزبدلنا يومن محرت أملاخنا حسبنا سلازا جزار سنان كالوتن ناب أملاخ بصومن صلوتن نقرب الله جزي يا سلسته نتب سلسته عبي صوم غويتا وي صوم 4 أزي صوم زي غويتانا إيس كريستوس مستتمك بؤو منفس قدس مليئو بمنفس تمريحو 4 معالتن ليتن أبرخازو صوم إيو أزي صوم بوانقوا بيت كريستيان كم تأبر أسو تتقيس زلو عبي صوم ويدما صوم غويتا يبهال بتا غويتا زي صومو بزح معالتون صوم 4 تباهيلي سواعي أبت سرعات كلن أبيات كريستيان أرثوذكساويت علم صوم 4 كلمة مجمارو صوم نغوس تباهيلي سواع شوعات معالتلو إذا صوم زي بمخنيات نغوس هرقال نمكلخال يروساليمن نوايا قدساتان أبزنا برو مخته نأبيات كريستيان علمن صومون صليون مسبلهم نساتهم دما كم مسجبرو كم تجمرت توفيت بيت كريستيان يجلس أبيات كريستيانات دحر وجه نجوس هرقال نتي شوعته مع التصوم نجوس كم مملأتا نايتي زي صوم قدام سنبت غيرهم سلازة حزون كساب حجي بخوم ويقصلالو دحر صوم 4 دما سمون حمامات قصيلي مز سمون حمامات غويتا أمن ذكرلو غويتا يسوع كريستوس سمون سلازة حمامة أيقونان بصومن صلوتن نابون نقرب اتليقاونتن كهناتن صحافتن عبيت حزبن بقنات تونكل ميهزوم أنصار غويتا زغبر ووديت نذكرنا كابكم عينت وديت اكويات اغاننتن حسمات سباتن نعنان حزبنان اغلغلوتنان كحلونا إنا نغويتا نمحصنو 3.4 صوم حواريات بمسرت توفيت تاريخ بيت كريستيان أبوتات حواريات منفس قدس دحر مقبالهم زجمروا مخانو يقلص قبر حواريات 1 لوقاس 24 شمونتن أبوتات حواريات سلازي جمروا نحناون عسى أسرهم بمسعاب كنصمو قداموت أبوتات بيت كريستيان سريعمو قبر حواريات 1:24 قبر حواريات 10:3 صوم حواريات زجمروا وسن علتن زصوموا وسن بزح علتاتن يقولون عبي صوم قلتيفون تجميرو يبزح دونغي تجمير دما يحذر بزح غزي صوم سنه تباهيلو كصواع نسمعنا مخنياتو انت بخافيل انت بملؤ ورح سنه سلازرغز صوم سنه يبحال ازي صوم زي كل غزي اب حمله 13 بغيز 5 حمله يزازم حوارياتنا علم وانجيل كسبكو صوم الورحات نابلنا انذكروا ترايزي كونس ان تغبرو انت نخون كندي مدمقن فرمهابن نيرو لومي مبزحتو حزبنا بسمو تراي كريستيان زسمو نتبي يسوع كريستوس زركب زلعلماو دحنت غنا زيفل دحريت يزلو اذا سلا زيبلو دما سلبان قداين تفلالو امنتاتن سلبا صلن قيمن نحد حدو فقرن مدنقاصن زيبلو يخونالو اتا ازيز مرير ነገር ግና ሰይጣን በተፈላለ መገዲ በጠንቋልቲ በኢደሰብን በሕማም አጋንንትን ወሩሩን ዝሙትን ህዝቢ ኮይና አሎና እግዚአብሔር ይቅረይ በለልና ግብረ ሐዋርያት 26:18 3.5 ጾመ ፍልሰታ ከምታ ኣብ ኩለን አጽዋማት ዝተቀስናዮ እቲ አበዴና ቅድስት ድንግል ማርያም نمدحنا تفصم عبي سرح أملاخنا ذكرنا بصومن صلوتنا أملاخ مقرابي اتزعبي ملغتو صوم فلستا اتقالو جئزيو بجئز فلسة مالدما قعازة كاب زنبرو نابكال اسفرا مخاري زملكت أدينا قدس دنجل مريم دما كاب زعلمزي نابزي حلف منقست أملاخ سلز قعازت بمخنياتو صوم فلستا نايم قعاز صوم يبهال
እዚ ጾም እዚ ብኣቋጻጽራ ግዕዝ ዕለት 1 ነሐሰ ብፈረንጅ ድማ ኣብ 9 ወይ 11 ኣብ ዘሎ መዓልቲ ጀሚሩ ክሳብ 15 መዓልቲ ይጸንሕ እቲ ኣብኣ ንምስጢረ ስጋዊ የተፈጸመ ስራሕ ኣምላኽ ክገልጽ ከሎ እተባህለ ቃል ከም መሪሕ ጥቕስ ንርአ ሉቃስ 1 35 36 41 49 ነታ ኣምላኽ ሰማይን ምድርን ኣብ ማሕፀና ዝጾረት ኣብ ዝባና ዝሓዘለት ኣብ ስደትን መከራ መስቀሉን መሪር ጽውኡ ዝረኣየት ኣደ እያ ከመደ ጎይታ መጠን ድማ ሰይፍ ኣብ ነፍሳ ክሳዕ ዝኣቱ ብሓዘን ዘስቆርቆረት እያ ሉቃስ 2 34 35 ድሕሪ እዚ ኩሉ ድማ ኣምላኽ ዝገበረላ ዓብይ ስራሕ እናዘከርና ስለ ገዛእ ርእስና ብጾምን ጸሎትን ናብ ኣምላኽ ምቕራብ እዩ ሉቃስ 1 26 56 እዚ ጾም እዚ ከምቲ ትውፊት ቤተ ክርስቲያን ዝብሎ ካብ ዕረፍቲ ሞትን ካብ ምድሪ ምግዓዝን ንምዝካር ዝተጀመረ ምዃኑ ይገልጹ 3.6 ጾም ዓርበ ረቡዕ ብዘይካ ካብ ትንሣኤ ክሳብ በዓለ መንፈስ ቅዱስ ዘሎ ካልእ ኩሉ ግዜ ዓርበ ረቡዕ ይጽወማ እየን እታ ድሕሪ ምውራድ መንፈስ ቅዱስ ዘላ ሰሙን ዓርበ ረቡዕ ምጻም ዝጀመረለን ጾም ድማ ጾም ድሕነት ትበሃል ልደትን ጥምቀትን ኣብ ረቡዕ ወይ ዓርብን ተውዒለን ይብላዕ እዩ ናይ ረቡዕ ጾም ረቡዕ ጸሓፍትን ዓበይቲ ህዝብን ነቲ ንምድሓና ብፍቕሪ ዝመጸ ጎይታ ብኦም ውፁእ ምኽሪ ሞት ከም እተፈርዶ እናዘከርና ብጾምን ጸሎትን ናብ ኣምላኽ ክንቀርብ ቤተ ክርስቲያን ትእዝዝ ማቴዎስ 26 ካብ 1 ክሳብ 5 ማለት ከምቲ ኣብ ማቴዎስ 23 2 ክሳብ 3 ከምቲ ግብሮም ኣይትግበሩ ዝተባህለ ንሳቶም መንፈሳዊ ዓይኖም ዓዊሩ ነቲ ዝሰቐልዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከመይ ገይሮም ብተንኰል ሒዞም ንሞት ሓሊፎም ከም ዝሃብዎ ንሕና እውን ከምኡ መንፈሳዊ ዓይንትና ከይዓውር እሞ ኣንጻር ጎይታናን ናይ ጎይታናን ነገር ከይንለዓል ንኣምላኽ ብጾምን ብጸሎትን ንቐርበሉ ግዜ እዩ ቀዳማይ ቆሮንቶስ 10:12 ካልኣይ እቲ ንምድሓና ዝስዋዕ ክስዋዕ ዝመፀ ኣበሳ ዘይብሉ ገንሸል ኣምላኽ ንሞትን ውርደቱን ንቕትለቱን كفؤ مخر تمخيرلس فردمات كوهابو والسانة خحلف كله نحسبنا نحناون فقرن تعجستن قويتان نذكرنا أنصارنا أنصار أبسا زي بلوم سباتن كابز مكر مخريس على سنياتن أكويان سباتن من تخحلونا نمخرام كزرزرون بس أمن صلاة الناب قويتان قرب كم زقبانا الزخاخرنا نعرب صوم اتبع لة عربي من تانا أبغيتا زبس حسغاي أزي بزحي 4 يوم ونجيلاويان دما زعابي سفرا هيبومو ألو إساس 5 حدن كاب حدق 7 تغلطة ماتيوس 20 شوعتن 20 شومنتن كساب 30 حدن كمون 5 إذا كابتن أيروبو الناس أمولو مخنيات زفل يبولون أبزع علت زيقنا زيادة خم تقدس هواريا باولوس بتنسايا من انتخن حبرو بعلت متون مئنتانا كل سقاي مسكالو نذكرنا بس أمن صلوتن كن حبرو يدلينا إيو رومي 10 تغلطة كاب حدا حساب كلته كمزي لو قدس هواريا زبولو قدما خونت صوم انتاي مخانو فليدنا بحقن بمنفسن ناب أملاخ نمغرابتي 3 نتب شوعاته صوم جينان جهادن إذا صوم زي عبد الرولدتن تمكاتن زي صوما كلتا معالت تراحين زلوا جهاد مالت جلسات جهدت إبيفانيا مالتي عبلدت كريستوس بلدتن كل زتجهده اتجلس كريستوس كم تنوغاسوت نسب تباب نزكاريا سابي يوحنس متمق نهنان نسمعون نتجهده نعناون بفوليك جهاد بس أمن صلوتن ناب أملاخ نقربلن معالتات ماتيوس 3 10 شديشة خساب 10 شوعته لوقاس 3 20 حدن 20 كلتن بو أوزي سمر كوفتو ودي إزيو إلو
كمسكر زي سمعن نعنا دماغهم زمسلة قلصات أملاخ من انتخن ركب ننويح ساعات بفولي نصوم إذن أصوامات زياتن زصوة مالو كالئ مخنياتات دما علات لدات عربة ربع انتو عيلو قللات سلا زي بلع نعقن متكاتات باهيلو إيو دقماني إذن أصوامات زين زصوة مالو خلطة مخنياتات دما علات لدات ويتمكت عربة ربع انتو عيلو قللات سلا زبلع نعقن متكاتات باهيلو إيو عبد الرؤان بتا أبلع علي زقلسنايو مخنيات أصنعنا نصوم زبزح جزيه تا درو لدت نبعلا صوم سلا زخونت صوم جهاد نعا آيات تغاللني زبلو ألو تا درو تمكت جنا أبلعت كلا سلا تصوم تا قند صوم جهاد درو تمكت مخانا ينقر كم تا أبترقم صوم زقلسنايو صوم كاب زبلا عنز ستن زبلا خلو رئيسها مخل كاليلنا جلسنا ألونا دانيال عسرته وزر خلطة حساب سلسة إذا تمرتزي بزعبا صوم كوينو عندما لوختجن بسبب كن الرأيلنا خين صوم زمهري أب إسرائيلاويان صوم عزيز وتر نبره أما صحاب قدسنا صوم زبالقال أبتناي تاريخ ما صحفت تتقيسو أين رهبونينا تانا مجمر تا صوم تبالقال أب مصحف ساميل عسران شدشانيا تركب تخوانا أب زليواويان 10 شدشة 10 شعاتن 30 حدن زليواويان 10 30 10 شعاتن 30 كلتن نفسها محسا زبالقال نصوم زملكات مخانو قلوسي مخنياتو داويد ننفسي بصوم أحسا كوا إلو أمزمر داويد 30 حموشن 10 تقيسو هالو أب زبن نهمياون حفشاو زخونا ناي حزب صوم تاوجو خمس نبره نري نهميا 1 4 حده بزي كازي صومزي اسرائيلاويان امركو ابزنورو لوان كالوت 4 اصوامات وسيهم لنورو زكريا 7 3 حساب 5 زكريا 8 10 دحر كافريساويان ابصومن كلتا غزيه موصام حقي قوم نبرو سونين حاموسن أبزلو من زمن أيهوداويان إسران كلتن نايصوم جزيتات اللوم سلازي أبزخلو نايصوم جزيوم نأملاخ يلوم زي كونس بسبب كرة يلوم يصومو بمنبارم نتصومم كنتو يقبرو نبرو عصبون كأنا أدا سب كويني يترف سلازي كتصوم كلها صواماي مخان كاسب كيفلت إتوم أبسقا زلو نايم حساء ملكتات كلهم كتطفوهم يدلي فريساويان سم انتخر إلهم قصهم حساب يقدفوه زيتون ايلكين نبرو كم تعبي سياس 50 شمونتن كاب حد حساب كلتا تتقيس زلون نرغبو عبر إسخا حموخش من الناس من سفكاب كشام كبار رئيسخا منان كابتوم صواماي مخان كان نمقلاء زقبرونا قرات يوم نيروم إذن كنقبرو زيبلنا ويتا حبيرونا كن يغريتا ازغن كنغبرو خمزي بلنا غويتا حبيرنا اي نتبو حبو زغبرنا يو بغهدون مخحاس تدالي خمزلو نردا قولسيه 3 23 24 كلا اي ساميل 10 كريستوس نفتنا زغطمو بقالن بصلوتن ترايزي كونس بصوم كايو سلازي صوم عفتنا نمعوات كاب زرود واسوار حدي ناغانن تمليخكا اموصا صومن صلوتن ادلاي مخانو غيتا مهيرنا ماتيوس 10 حسران حدن ناتي ابانا استمدب قطع املاح كنرحقا بنسحا خنصوم يكال كلاي ساميل 10 شريشخ صاب 10 تنبيت يوناس 3 بزعبا صوم غوغي زخونه مردا مزهلونا صومنا خنتي خون إساس 58 كاب 1 حساب 10 لوقاس 10 እግዚአብሔር ዝሕጎሰሉ ጾም እንታይ ከም ዝመስል ቃል ብንጹር ይነግረና እዩ ኢሳያስ 58 6 حساب 9 ያዕቆብ 1 27 ክርስቶስ ንደቀ መዛሙርቱ ንሱ ምስተፈልዮም
ክሳዕ ዝምለሶም ከም ዝጾሙ ተዛሪብዎም ነበረ ማርቆስ 2:20 ኣብታ ቀዳሚት ቤተ ክርስቲያን እቶም ኣመንቲ ብጾምን ጸሎትን ይነብሩ ከም ዝነበሩን ንኣገልገልቲ ድማ ናብ ኣገልግሎት ብጾምን ጸሎትን የፋንዎም ከም ዝነበሩን ንርኢ ግብረ ሐዋርያት 13:2-3 ኣገልገልቲ ምስ ሓረዩ ከዓ ናብ እግዚአብሔር ብጾምን ጸሎትን የማዕቅብዎም ነበሩ ግብረ ሐዋርያት 14:23 እቲ ብጾምን ጸሎትን ዝነበረ ጻድቅ ቀርኔሌዎስ ኣብ ቅድሚ ጎይታ ሞገስ ከም ዝረኸበ ንርኢ ግብረ ሐዋርያት 10:30 ሐዋርያ ጳውሎስ ብጾም ካብ ዝፍለጡ ሰባት ሓደ እዩ ካልኣይ ቆሮንቶስ 6:5-11:27 ካልኦት ናይ ምጻም ኣብነታት ኣብዞም ዝስዕቡ ጥቕስታት ክንረክብ ንኽእል ኢና ቀዳማይ ነገሥት 19:8 መዝሙር ዳዊት 35:13 ከምኡውን ብዙሕ ጥቕስታት ኣለዉ ኣጽዋማትና ከምታ ኣቦና ዳዊት ነፍሰይ ንዓኻ ትጸምእ ኣላ ዝብሎ ብጥሜትን ጽምእን መንግስቲ ኣምላኽን ጽድቁን ደሊና ክንጸውን ከም ዝግባአና ኣቦታት ቤተ ክርስቲያን ኣስሚሮምሉ ኣለዉ ከምቲ ጎይታ ጽድቂ ዝጠምዩን ዝጸምኡን ክጸግቡ እዮም ማቴዎስ 5:6 ዝበሎ ኣምላኽ ድማ ከመቀራርባ ዕላማን ድልየትን ልብና ከምቲ ንነቢያት ዝገበረሎም እዋናዊ መልስናን ካብኡ ሓሊፉ ድማ ከመጽእ ዘለዎ ኩነታት ብምሕባር ናይ ምስጢሩ ተሳተፍቲ ይገብረና ብምርኣይ ገጹን መንግስቱን ድማ ይዕግበና ሃና ጓል ፋኒኤል መንነት ክርስቶስ ፈሊጣ ንኻትኡል ከተፍልጥ ዘኽኣላ ካብ ቤተ መቅደስ ከይወፀት ለይትን መዓልትን ንኣምላኽ ብጾምን ጸሎትን ተገልግል ስለ ዝነበረት ሎሚ ብዓይኒ ስጋ ክትቆጽረን ከለኻ 7 ኣጽዋማት ብዙሓት ክኾና ይኽእላየን ብመጠንቲ ናብ ኣምላኽ ብጾምን ጸሎትን ብፍሉይ ምቕራብን ዝህብኦ መንፈሳዊ ረብሓን ግና ኣዝየን ጠቐምቲ እየን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ካብ ብነዊሕ ብሓፂር ካብ ብዙሕ ሂደት ብዛዕባ ጾም ኣብዚ ፍኖተ ህይወት እምነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ዝብል ካልኣይ ሕታም ኣቐሚጥዎ ዘሎ ካብ ብዙሕ ብሂደት ካብ ነዊሕ ብሓፂር ነዚ ይመስል ኣጀሚሩ ንዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ ናብ ናይ ጉባኤ ወይ ናብ ናይ ተሳተፍቲ ግዜ ኢና ክንሓልፍ ናው ቅድሚ ምሕላፍና ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ብመዝሙር ከነመስግኖ ኢና ስለዚ ብመዝሙር ትሳተፉ ምልክት ግበሩለይ ሙሉ ሓብትና ኢድካ ሓፍ ኣቢል ከለኺ እወ ትንሽ ረሒሙ ንቐኒኡ እሞ ክትል ሕራይ ሓግዘን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን። መስቶብ መላእክቲ ሓቢረ ክዝመር ገጽካ እናረኣኹ ምሳኻ ክነብር ንብዓተይ ክደርስ ኣጀኹ ትብለኒ ዘዳለኸለይ ቤት ንኸተውርሰኒ ትብል መዝሙር ክዝምር እግዚአብሔር ይሕግዘኒ። መስቶም መላእክቲ ሓቢረ ክዝምር ገጽካ እናረኣኹ ምሳኻ ክነብር ንብዓተይ ክደርስ ኣጀኹ ትብለኒ ዘዳለኸለይ ቤት ንኽተውርሰኒ ዘይትለወጥ ጎይታ ኢየሱስ መድሓኒየይ ኣይትጋደፈኒ ንሙሉእ ህይወተይ ከም ሓጢአተይ እኳ ዘይትፈድየኒ ከም ቃልካ ክነብር ጎይታ ይሓግዘኒ። ምስቶም መላእክቲ ሓቢረ ክዝምር ገጽካ እናረኣኹ ምሳኻ ክነብር ንብዓተይ ክደርስ ኣጀኹ ትብለኒ
زدالو خلي بيت نختورسني محارن روحن فكاري يسوسي أنا دخومي رأيه هيوتي حتياتنيا إيه سوي خنيخا من دولني كويتاي بزي كخا مستمل أختي حبيرة خزمر كتكان راخو مساخا خنبر نبعاتي كدرس أجوخ تبلني زدال خلي بيت نختورسني أفتل على سماي كنبر مساخا حررتي وقويتي كنبر مساخا مستمل أختخا بحاقوس كنبر أمين اللهو تمنيتي كتفتم مستمل أختي حبيرة خزمر كان راهو مساخا خنبر نبعاتي كدرس أجوخا تبلني زدالة خلي بيت نختورسني نعاخا خمسل سكا خلبسني كان فري كبا تبعتون هابني حنتو كيف لتن ويتاي بزي كخا كلو دليت لبي هبانا عخا مستمل أختي حبيرة خزمر اسكان راقو مساخا خنبر نبعاتي كدرس أجوخ تبلني بدالو خلي بيت نختورسني لما مزمور እግዚአብሔር ተባረከ ይሁን ያቀነ እድል ተዋን آمين قال هوت يسمع لنا ملاحظتنا زماري ملائختي مهلية ملائختي وداسي ملائختي يسمعخي كل تحاسبيه سناي نجر كأجزابير يسلت الكن يقنع الكن بدك خبحدار تحبسي آمين بالتعمي قروم زخانة نيام لخو مزمور مستم ملائختي حبيرة خزمر كان دار أخو مساخا خنبر نبعاتي كدرز أجوخا تبلني زدالو خالي بيت نختورسني كابتي أزماج زنبرة زدقاق مزموري مالتيو سلازي نحلنا ناينو زازي نيملوخو مزموري سلازي كم تقول جزية نبلو تقدميتي إذا مزمور زي كاب قال إخزابير كله مزامراتنا وداسينا مسجاننا منشو مسحف قدس قال إخزابير إلنايو سلاز قدامين تاينري إذا منشي زي مزمور زي كابي منشو نعنا خا مزمور زي تاين مهار وإنتاي ملأختي إنا نركب إنا نري سلاز تقدماي منشي نايز مزمور زي كابي مستم ملأختي مس ملأختي مزمار كالديو مس ملأختي زمرو اللودو مس ملأختي بخمينا نزمر مس ملأختي نزمر كدليت على دو እግዚአብሔር መስገን ነዚ ሁሉ እዚ ሓሳባት ዝገልጽ መልእኽቲ እዩ ዝሓዘ ስለዚ ናብ ጉባኤ ኢና እቲ ምስ መላእኽቲ ምስ ቅዱሳን ሕብረት ዘለዎ ጉባኤ ኣብ ብዙሕ ተጠቂሽሎ ገለ ካብኡ ኣብ ዕብራውያን ምዕራፍ 12 حبتنا جمر كتبل كلا مستوى ملاختي قبائع قدسان انتهي زمسل كستنتن كله خزمس الله حساب يامو باخ جمري اب ابراويان 10 عسران كلتن كساب 24 نسخاتكم جنا ناب كرن صيونن ناب تختوا هياو املاخ سماويت يروشاليمن نابتو مألافات ملاختن يخم زبصحكم لومي صيون حدار مريم يخم تنفلتو سلازين تايلو نسخاتكم كنا ناب كرن صيونن نابتا ختما هياو املاخ سماويت يروشاليمن
نابتم ألافات ملاختن يخم زبصحكم ناب قبائي خلو ناب محبرتم اب سمايات تصحيفهم زلو بخورات ناب أملاخ فراد كله ناب منافستهم سصمان صادقان ناب إيسوس كريستوس ማእከላይ ሓድሽ ኪናንን ናብ ተኻብደም ኣብየል ዝሐሸ ዝዛረብ ምንጻግ ደግምን በፂሕኩም ኣለኹም እዚ ጉባኤ እዚ እቲ ከም ክርስቲያን ንጽበዮ ዘለዓለማዊ ጉባኤ ዘለዓለማዊ ተስፋ እዩ ስለዚ ክደግማየ ዕብራውያን 12 ካብ 22 ክሳብ 24 ንስኻትኩም ግና ናብ ከረን ጽዮንን ስለዚህ ጽዮን ማርያም ሕዳር ጽዮን ክበሃል ከሎ ከም ታራ ቃል ወይ ልምዳዊ ገይሮም ዝወስድዎ ብዙሓት ኣለው እዚ ከዓ ካብ ምርዳእ ግቡእ ምርዳእ ዘይምህላዊ ስለዚህ ብዛዕባ ከረን ጽዮን ብዛዕባ እምነ ጽዮን ክብል ከሎ ኣብቲ ሰማያዊ ርስቲ ዘለዎ ግደ ዘለና ግደ ናብ ቃል እግዚአብሔር ከም ዝንሪኦ ተጠቂሱሎ ካብ ብዙሕ ሓደ ካብኡ እዚ ማለት ንስኻትኩም ግና ናብ ከረን ጽዮንን ናብታ ከተማ ህያው ኣምላኽን ሰማያዊት ኢየሩሳሌምን ናብቶም ኣላፍ መላእኽትን ይኹም ዝበጻሕኩም ስለዚ እንታይ ኣትብለና ጸኒሐ ሓብትና ሙሉ በመዝሙር ምስቶም መላእኽቲ ሓቢረ ክዝምር ገጽካና ረኣኹ ምሳኻ ክነብር እቲ ናይ ዘለዓለማዊ ሓጎስ እቲ ናይ ዘለዓለማዊ ሰማያዊ ጉባኤ ንብዓተይ ክደርዝ ኣጆኻ ትብለኒ ዘዳሉኻ ለቤት ንኸተውርሰኒ ስለዚ ንስኻትኩም ገና ናብ ከረን ጽዮንን ናብታ ከተማ ህያው ኣምላኽ ሰማያዊት ኢየሩሳሌምን ናብቶም ኣላፍ መላእኽትን ይኹም ዝበጻሕኩም ናብ ጉባኤ ኩሉ ናብ ማሕበርቶም ኣብ ሰማያት ተጻሒፎም ዘለዉ በኹራት ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ናብ መናፍስትቶም ፍጹማን ጻድቃንን ናብ ኢየሱስ ክርስቶስ ማእከላይ ሓድሽ ኪዳንን ናብ ተኻብደም ኣብየል ዝሐሸ ዝዛረብ ምንጻግ ደምን በጺሕኩም ኣለኹም ናብቲ ኣብ መሰረተ ነቢያትን ዝተነድቀ እብነ ማእዝኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ኢልዎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ስለዚ እዚ መልእኽቲ እዚ ኣለዎሞ እስኪ ምስ መላእኽቲ ሓቢርካ ምዝማር ኣብ ቃል እግዚአብሔር ካብ ተጠቕሰ ታሪኽ ካብ ዘስፈሮም ምስ መላእኽቲ ካብ ዝዘመሩ ሊቃውንቲ ወይ ተራ ሰባት እንዝክሮም ብቐንዱ ንሕና ከምስ መላእኽቲ ክንዝምር ከኣል ድዩ ተስፋና ሙሉእ ድዩ ንዝብል ገለ ካብ ብሉይ ኪዳን ሓደ ካብ ሓድሽ ኪዳን ከዓ ክልተ ጥቕስ ጌርና ናብቲ ኣርእስትና ብዛዕባ ጾም ክንሰግር ኢና ብፍላይቶም ተሳቲፍኩም ዘይትፈልጡ ሓሳባት ክትህቡ ዝእርም ዝሕግዝ ሕቶ ርእይቶ ቅድሚያ ነቶም ኣፍኩም ከፊትኩም ዘይትፈልጡን ቅድሚያ ክህብ ወይ ኣፍክን ከፊትክን ዘይትፈልጣ يسمع اللودي وتسمع لهم أبنا الراي الراي هيوت حبتنا يتكحفا بالكله الشيء أنا هذا اللي تنسى أب لوكاس كلتين 10:3-14 እግዚአብሔር መስገን ብዙሓት ሰራዊት ሰማይ ድማ ድንገት ምስቲ መልኣኽ ተጸምቢሮም ክብርና ኣምላኽ ኣብ ላዕሊ ሰላም ካብ ኣብ ምድሪ ኣብ መንጎቶም ስምረት ኣምላኽ ዘለዎም ሰባት እናበሉ ንኣምላኽ ኣመስግኑ ኣሜን ኣሜን ይትኾን ያኔ ለመሲሉ ንምስኣ እቲ ዝለዓለ ናይ ኣምልኾ ግዜና ቅዳሴ እዩ ኣብ ቅዳሴ ካብታ ዘይትሕለፍ ናይ ኣምልኾ መዝሙር እያ ማለት ስብሃት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ ስለዚህ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ምስጓሶት ክዝምሩ መላእክት ምስጓሶት ክዝምሩ بسماوين ملائكة قدوس ناتقبله
كاب قاسوتون مسقانا زقبل تحت أملاخنا عنا سب تسفاينا سلازي قال هيوت يسمع لنا هيوت حبتنا حبرت قاسوتون ملاختن قبلدت قويتا يقلي سهلنا حراي إلسابيت حبتنا إتكحفا بالكلخي هو أنا يوئل كلتا إسران شمونتن سلاسان كلتان يوئل كلتا إسران شمونتن سلاسان كلتان كتب بلنادو حبتنا إلسابيت بولوس كفاخ بقى دعان وين أبغى لك حسب أبصرح نديو خوينة جم بقولو كم بقولو دحان كم ببالك وي قالوا تام بقولنا خلنا بنايت الشجر دحان تقبلنا لنا يال كلتا عسران شمونتن انت اتقول زلا نفس لسان كلتن بدحرزي كخونيو منفسا يابلع له كل سقا خوعيه اوداتكم والدكم كنبيو ارغبتكم حلم خحالمو اقبازكم كاراي كريوم بتن معلتات تينسي اب سوتنا انستن باروتكم منفس هيك خوعيه اب سماينا مدرن كا تأمرات دمن حاونا عدودن تكن كريو حساب 30 بيبي الله اب سماياتنا مدرن كا تأمرات دمن سلاسان كلتن حراي سقاب سلاسان كلتن حراي اتعباين مفريتن معالت اغزابير كي مسد صحياب سلمات ورح دما بدم كي كتلوت كخون كايو كمت اغزابير زبلو اب كرنسيونن اب يروساليمن ابتم اغزابير صعوه ترف مدحان كخوني مو اغزابير زصوع زبله سم اغزابير زصوع زبله خلو كدحني سلغالاتو اغزابير استمسغنا يخون بفلاي نتا كرنسيون تبل كمت اغزابير زبلو اب كرنسيون اب يروساليمن ابتم اغزابير صعوه ترفن مدحان كخوني مو سم اغزابير زصوع زبله خلو كدحني سلغالاتو اغزابير استمسغنا يخون قال هيوت يسمع لنا حبتنا السابيت هاونا ساميل اتكحفا بالكالها الراي بمرقتا قرية تسمع لنا عب رأي معراف حمشته كاب شعتك ساب عسرت حدا الراي أنببا ساميل هاونا نساتهم كأت حريركا بدمكا كبزول عليكم قانقاتن حزبن احزابن نأملاخ زخون سبات عدي كالو إيخا نأملاخنا زخون منقسن كاناتن قبير كايوم أم مدرد ما خنقس يوم مو نسخا نتمسحف كتوزدو نتمحتم كتفتحو بقع إيخا نابلو حدش مزمور زمرو ريوهو دما أبزوريات الزفان اتوم 4 انسسان اتوم شماغلتاتن كا دمص بوزحات ملائك سمعكو قصرهم دما آلاف جزي آلاف أشح جزي أشحي زابير مسكن قصر 10 سلسته والسكا سامي أب سماين أب مدرن أب تحت مدرن أب بحرن زولو فطور أبهاتهم زولو زبلو كلن برختن كبرن قرما سلقانن نزل على ألم نتي أبزفان تقميت زولون نتجنشلن يكون كبلو كلو سمعك آمين قال هيوت يسمع لنا سلازي مستوم ملأخت حبيرة خزمر تبالقال اتوم سماياويان بزي عرفتي كم زن دابلو خمس قنوة خلو كابتم سماياويان زتمهرو مدراويان نبيات قدسان صادقان كالوتن كلهم فطرات نتعاملوه خابتون قدسان ملأختي نمهرو مالت اب سماينا مدرن اب تحت مدرن اب بحرن زلو فطور اباتاتهم زل زبله كلون يلو مخنياتو اتي سمايات تخفيت لهم نتاملخو كغلصلنا خلونا يملاخ تاملخو كميغرون كم زملخو نحناون كميغرنا خنملخو خمس غبانا كغلص كله برختن كبرن غرمان سلطانن نزل عالم نت ابزفان تقميت زلون نتغنشلن يكون كبلو كلو سمعه قال هيوت يسمع لنا حاونا ساميل سلازي مستومل اختي حابير كامزمار يكاليل ولا امدك اسينا تنبركخنا كنزمر كلنا بتخكل اتي اقاب ملأخ الله مسانا ملأخت املاخ ابزوريانا الله بقندو
ክልተ ወይ ሰለስተ ብስመይ ስለዝበለ ጎይታ ማእኸልና እንተልዩ ንጎይታ ንምስጋን ከዓ ንጎይታ ቅዱስ ኣምልኾ ንምሃብ ከዓ ኣብ ዙርዩ ኣላፋት መላእኽቲ ኣለዉ እሞ ኣጆና ተስፋ ኣለና ከመይ ኢሉ ኣነ ኸውን ንዓይ ከመይ ኢሉ ይሰምዓኒ ኣነ ድኹም እንዴ ኣነ ይተማሃርኩን ኣነ ሓጥእ እንዴ ዝብል ተስፋ ከየቁርፀና ምስ መላእኽቲ ብሕብረት ምዝማር ብምሕረት ኣምላኽ ይከኣል እሞ ደጊመ ንሙሉ ሓብትና ዝማሬ መላእኽቲ የስማዓልና ከምኡውን ኩላትኩም እቶም ተሳተፍኩም ዝማሬ መላእኽቲ የስፈዓልና እቶም ዘይተሳተፉ ዘለኹም ከዓ ፅባሕ ድሕር ፅባሕ ከም ተሳተፉ ስለነኣምን ቃለ ህይወት የስማዓልና ንኩላህና ስለዚ ናብ ኣርእስትና ኢና ክንከይድ ጾም ማለት እንታይ ማለት እዩ ጥቕሚ ጾም እንታይ እዩ ክንደይ ዓይነት ጾም ኣሎ ጾምና መዓስ እዩ ቅቡል ዝኸውን ጾምና መዓስ እዩ ዘይቅቡል ዝኸውን ካብቲ ሎም ምሸት ክንሪኦ ዘምሰና ነጥብታት እሞ ሕጂ ነተን ዘለዋና ግዜ ናብታ ርእስትና ክንምለስ ኢና እቶም ኣብዚ መስመር ዘለኹም ናይ ዝሞያ ዘለኩም ንጉባኤ ዝጠቅም ሓሳባት ክትቡና ከምኡውን ኩላትኩም ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ኮንኩም ነዚ ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ትምህርቲ ሃብታት ቤተክርስትያንን ኣብዘ ዘለኹም ኮንኩም ትከታተልዎ ዘለኹም እሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም እግዚአብሔር ሓሳብኩም ከተቕርቡ እዚ ግዜ ናይ ጉባኤ ግዜ እሞ ንዓኻትኩም እቲ ግዜ ብክብረ ወፍዮ ስለዚ ነቲ ዘለና ግዜ ንጠቐመሉ ኣርእስትና ጾም ኣብ ዝብል ኢና ፀኒሕና ኣብቲ ዝሓለፈ ጸሎት ዝብል ፍቅሪ ዝብል ተሊናውን ዝሓለፈና ክንቅበል ንኽእል ኢና ዝያዳ ግን ኣብቲ ናይ ሎሚ ምሸት ዘምስየ ከም ፍቃድ ኣምላኽ እውን እቲ ኣርእስትን ይጅምረሉን ጾመ ነቢያት ዝጅምረሉን ሓደ ምዃኑ ናይ እግዚአብሔር ስራሕ እዩ በዚ ስለዚ እውን እግዚአብሔር ነመስግኖ ስለዚ ምጻምና ዘይተረፈና ዘይቅቡል ጾም ከይንጸውም ምጻምና ዘይተረፈና ድኻም ስጋ ጥራይ ኮይኑ ከይተርፍ ብግቡእ እቲ ዝግባእ ጾም ንምጻም ጾምና ቅቡል ንኽኸውን ጾምና መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ ጥዕና ዝህብ ሓጢአት ዘስተስሪ ሓሳብካ ዘፈጽም ካብ ጸልማን ናብ ብርሃን ካብ ሽግር ናብ ራህዋ ዘሰጋግር ጾመ ነቢያት ክገብረልና ምእንቲ እቲ ፍልጠትን ርድኢትን ኣገዳሲ ስለ ዝኾነ ቤተ ክርስቲያን ነዚ ሰሪዓቶ ዘላ እሞ እዚ ንሕና ረኺብናዮ ዘለና ምናልባት ኣቦታትና ኣዴታትና እያታትና ዘይረኸብዎ ሓሊፎም ክህሉ እዮም ሕጂ እውን ዘይረኸብዎ ነዚ ዕድል እዚ ክረኽብዎ ዘይክእሉ ብዙሕ ህዝቢ ከም ዘለና ኣይንስሕቶን ኢና ነዛ ንሕና ኦንላይን ንረኽባ ዘለና እውን ብሕልሚ ወይ ብወረ እምበር ብኣካል ክበፅሖ ዘይክእል ክንደይ ህዝቢ ከም ዘለና ኩላህና ንፈልጥ ኢና በቲ ዝተገበረልና ንልዑል እግዚአብሔር ኣምላኽና ነመስግኖ ነቶም ከምትናህና ዘይረኸቡ ከዓ እግዚአብሔር ራህዋን ሰላምን ሂቡ ንኩሉ ከምዚ ዓይነት ክበፅሖ እሞ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ሰስርሑ ኣብ ገገዝኡ ኣብ ቦቦትኡ ኮይኑ ከምዚ ዓይነት ምርዳእን ጥበብን ክፈልጥ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና ስለዚ ናብታ ኣርእስትና ክንከይድ ኢና ኣብ ሎሚ ኣብዛ ቅድስ ምሽት ጾም ኣብ ዝብል ኣርእስቲ ኢና ዘለና ስለዚ ጾም ማለት እንታይ ማለት እዩ ካብ ምንታይ ኢና ንጸውም ክንደይ ዓይነት ናይ ሕጊ ኣጽዋማት ኣለውና እቶም ኣጽዋማት እንታይ እዩ ምስጢሮም ቅቡል ጾም ዝበሃል እንታይ ብስምንታይ እንተተሰኒዩ ስለ መዓስ እዩ ጾምና ንጹግ ዝኸውን እዚታት ካብቲ ዝረኣናዮ እዩ ማለት እዩ ሕራይ ግዜና ንጠቐመሉ أنا حتى حتى ولعتني ሕራይ ማማ عندكم تقوينو ناتي سايلنس بريك تقولوا ጽቡቕ ሓሳብ أب سمرا كله قبوسي ጾም ቀሊል ነይሩ ንደቀይ ከጽሞም ይጥዕመኒ ነይሩ ምክንያቱ ሓንቲ ፀብሒና ንሰርሕ ምግብናስ ኩሉ ግዜ ሳብ ገዛ እዩ ደገይ ወፂኦም ሳይበልዑን እዮም ነይሮም ሕጂ ብዛዕዲ ምስ መፃናስ ኩሉ ተገላቢጡኒ ምክንያቱ ትምህርቲ ይኸዱ
ጾም ኣትማማ ኣብዚ ዓዲ ዳ ጾም ዘሎ እዩ ስልክ ጾም ክትብል ትነብሪ ኣብዚ ተሪፍ እዩ ጾም ምክንያቱ ዓይኑ ዝኩሮን ትንበልዖ ድፀናሕና ንቅድሜና ናይ ከም ዝሃበኒ ክትብል ካና ኣይትዝክሮን ኢኻ ይብሉን እሞ ብከምኡ ተላማሚዶም ከይከዱ ይፈርሕ ከይርስዕዎ ስለዚ ሕማቅ ደሎ እዚ ኣብ ሕማቅ ድዮም ዘለው ከመይ ክገብሮም ይኽእል እንታይ ክንገብር ንኽእል ኣብቲ መስመር ናይ ናህና ናይ ሃይማኖትና ናይ እምነትና ከምቲ ቤተክርስትያንና ትሰርዖ ንክንገብሮም እንታይ ክንገብሮም ኣለና እቶም ዓቢና ዝመፃና እንኳን ዳሓኒና ደቅና ግን ብጣዕሚ ይጠፍኡ ካብቲ ስርዓት እሞ ኮንሰርን ኮይና ትንስ እንታይ ምግባር ሓይሽ ኣነለይ ብጣዕሚ ኣገዳሲ ኣርእስቲ ሃብትና ኤልሳቤጥ ኣብ ዝሓለፈ ዓመት ኣቦና ኣባይ ቀሺ ተስፎም ምስቲ ናይ ሜዲካል ዝኾነ ሞዮኦም ተሓሒዞም ትምህርቲ ሂቦም ነይሮም ተስፋ ገብር ሪከርድ ኮይኑ ብቀረባ ክንረኽቦ ብመንፅር ሕክምናዊ ዘበናዊ ሕክምና ጥቕሚ ጾም ዝብል ኣርእስቲ ጾም ብሕክምና መገዲ ብመንፈሳዊ ጥራይ ዘይኮነስ ካብ ምንታይ ከም ዝጠቕመና ሰፊሕ ዝኾነ ትምህርቲ ሂቦም ነይሮም ስለዚ ንደቀና እዚ ብላዕ እዛ ኣይትብላዕ ቅድሚ ምባልና ጾም ማለት እንታይ ማለት እዩ ጾም ዝህቦ ሓይሊ ስጋና ክፀውን ከሎ መንፈስና ትምገቦ መንፈሳዊ መግቢ መዓዛዊ መግቢ እንድሕር ኣረዲእናዮም ባዕሎም እዮም ነቲ ጾም ክውስንዎ ማለት ስለዚ ብዙሕ ግዜ ኣብ ኩላህና ዘጋጥም ጾም እንዲዩ ሎሚ እዚ ኣይትብልዒ ሕጂ ዝእዋን እዚ ኣይብላዕን እዩ ብቐጥታ ንብሎ እሞ ሽዑ ዝመፅእ ሕቶ ዋይ ዘይበልዕ ስለምንታይ ዘይበልዕ ዝብል ሕቶ ይመፅእ ማለት ኩሉ ግዜ ግን እቲ ንሕና ግን ብዛዕባ ደቅና ብዛዕባ ጾም እንታይ ጾም ካብ ምንታይ ኢና ክንጾም ዘለና ከምቲ ኣብ ኢሳያስ ኢልዎ ዘለውን እዚ ጾም ዝምግባር እዩ ኣብ ግዜ ጾም ሲ ስራሕኩም ኢኹም ትሰርሑ ዘለኹም ኢልዎ እሞ ብዛዕባ ንደቅና ብዛዕባ ጾም ብዛዕባ ተቕፅሚ ጾም ክንገልፀሎም እሞ ባዕሎም ክፀምዎ ይበልፅ ማለት እዩ ምክንያቱ እንታይ እዩ እቲ እግዚኣብሔር ናቱ ኣሰራርሓ ስለ ዘለዎ ኣብ ዝሓለፈ ግዜ ናይ ንግደት መድሃኒ ዓለም ሮቸስተር ክኸይድ ከለኹ እተን ሆስቴስ ዝብላዕ ወይ ዝስተ እንታይ ትደልዩ ክብላ ከለዋስ ነነ ዋላ ሓንቲ ኣይደልን እየ ደሓን ምስ በልክወን ካብተን ሆስቴት ሓንቲ ኢትዮጵያዊት ፀኒሓ በመሓርኛ ኣባቴ የጾሙን ኣለኮ የጾም ብሎ ሲሆኑ ገለ ትብለኒ ማለት እዩ ዋ ናኖ ከምኢለ ይኮንኩን ግን ድሓን ክበላዕ ኣይደለኹን ምስ በልክዋ ዳሕራይቲ ሰዓታት ርኢየ ከይድ ስለ ዝነበረውን ከምቲ ንዓኣ ደስ ክብላ ባኒ ሻሂ ምፅያትለይ ሰዓቱን ሓሊፉ ነይሩ ሕጂ እንታይ ክብል እየ ዝገልፆ ዘለኹ ንሕና እሙናት እንተኮይንናሲ ኣብቲ ናይ ጾም ዘይብሉ ቦታ እውን እግዚኣብሔር ናይ ጾም የዳልዩ ሰብ የዳልዩ ቅድሚ እዚ ብልዑ እዚ ኣይትብልዑ ምባልና ግን ንደቅና ብዛዕባ ጾም ፅቡቕ ዝኾነ ርድኢት ነብስኻ ምጉዳእ ዘሸቑርር ሕጂ ከዓ ጾም መፅዩ ሕጂ ከዓ ከም ዝኸውን እዩ ንብሎ ዘይኮነስ ኣብ ግዜ ጾም ዝያዳ ካብ ግብሪ ስጋ ግብሪ መንፈስ ካብ ምስ ሰብ ምስ ኣምላኽ ካብ ምስ ሓላፊ ምስ ነባሪ ካብ ምስ ምድራዊ ምስ ሰማያዊ ንዘራረበሉ ግዜ ምዃኑ ንደቅና እዚ ከነእምኖ እሞ ኣብቲ መግቢ ሽዑ ባዕላቶም ክውስንዎ እዮም ዝብል ርድኢት ምክንያቱ ብቓል እግዚኣብሔር ንቆልዓታ ክኸደላ ዝግብኦ መገዲ ኣላሙዶ እሞ ምስ ዓበየ ካብኣ ኣይከልግስን እዩ ልክዕ እቲ ብድሆታት ቀሊል ዘይክኸውን ንኽእል እዩ ከምቲ ኣብ ኣስመራ ስጋይ ሰራሕካን ኣብ ደገ ይበልዑን እዮም ሽሮን ሓምልን ጌርካ ኣለኻ በሊዖም ክኸዱ እዮም ሕጂ ግን ኣብ ፍሪጅ ኩሉ ዓይነት ምግቢ ኣለዎም ከምኡ ንክትቋፃፀሮ ዘይቀሊል ክኸውን እዩ ንእምሮኦም ብቓል እግዚኣብሔር ክንረትዕ ግን እቲ ቃል ይረትዕ ስለ ዝኾነ ብዛዕባ እቲ ምስጢር ከነረድኦም ቅድሚያ ክንህቦ ዝሓሸ ውፅኢት ክህልዎ እዩ ሕራይ ተንኪፈ ኣለኹ ተወሳኺ ሓሳባት ኣብዚ ሓብትና
العلات والصنحت انتلون هراي معزا قدسان قالي وتسمعنا آمين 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 قالي وتسمعنا بنا آمين إذا أنا يصومسي كل جزء أخمن حساسية معنا ولا سندقنا ولدنا يمكن شاكين يتحاوسوا مالتي خمسة عدينا حفتنا هتقل صنحت جن ولا عبيتي وننترى أخا حجي أبز السدسي أبز لنا يا بوتا خلو زخنا عين السبت عابي ولا زبل كايوتي بدن بي قال أملاح زفل كله سي انتاي كجبر تريو تصوم كأتخلص قدمي تصوم مقتاو إلكا ناي تصوم مفتحي إلكا تفعل لي عينة بالعتات تجبر سبيشالي كوا سجا اسمي زيت أطعم زلوا كل نجار تجبر مالتي حجي بدن بي بقى قدمي تصوم سي أزينة تقطع بينا خنبلع لنا عينة يجبر تهزبنا مو أبز خمس رديت كأس انتاي خنجبر كم زلنا مخنياتو قداماي ነገር ናይ ምግቢ ስስዕ ክህልወካ ይብሉን እቲ ከምቲ ጥናይ ጥዕና ምሂሮም ዝበልኩም ናቦና እሱ ዝበለፀ እዩ ካልኣይ ከዓ እቲ ጾም ቅድሚ ምእታውሲ ኣዚና ናብ ከምኡ ሃረፍረፍ ንብለሉ ኣምነትሲ ወላ ሓንቲ ክህሉ ከም ዘይብሉ ስጋ ተዘይበላዕና ጠስሚ ተዘይበላዕና ሲ ወላ ሓንቲ ትርፎ ንጥዕናና ከማን ጎዳኢ ዳ እምበረይ ጠቃሚ ዘይኮነ ዓይነት ብስብሕታት ኩሉ ሕጂ ግን ብጣዕሚ ግን ኣብቲ ቅድሚ ጾም ዝግበር ምድላዋት እትሰብ ብዙሕ ነገራት ክገብር ትሪኦሞ ማለት እቲ ንእሽተይ መንፈሳዊ ትጠቕመካ እንታይ እሞ ዝሕጂ ወላ ንምንታይ ወላ ጾም ምስ ተሰዓረስ ወላ ንምንታይ ሽሮ በሊዕኻ ትውዕል ትኽእል እንዲኻ ትዝበለፀ ምግቢ እኳ ዳ እሱ እሞ እቲ ሃረርታናስ ኣብ ምግብን ኣብ ስጋን ኣብ ጠስምን ክኸውን ከም ዘይብሉ ኣብቲ ርድኢት ክንህሉ كم زلنا إلى يردأنا مو أبز خبابي بزحات إثيوبيا قال سلزلو شو ما قلت بقى لايك بجاي زخون بقى أنا يتصوم مفتيات تباهيلو يقرمني مالتي مو زي كلها هنا كنرد أسي أنا يتصوم سي أقداسي حلنا أنا وشنا مس إجابير دامبر عبد العي هررتا نقبر كم بيبرنا رد يبين مو زي زلات الحساب قالي وتسمعنا بنا يغني لي تعامل صبو قال هو يسمع لنا مع ذاك الدشان أبزي أبون حسب اللاتني هراي ملاحبتنا غسلي وقمت زبالتو ساتم قبل الوا ناي بحق درات تصوم بحق بصح نجار تداليوم يمزبلو قبل لهم كم عود أمت يمزخروا سولو كن أنا مستقيسي ناي تصوم كزاربام كله تودي حدا كيسيس إلني قويتانا يسوع كريستوس سي دك مزامرت حتى وخلص انتاي كنبلع كم انتاي كنصوم كلنا سنتاي كنبلع لهم حاتي تموسي ناف ناف ساعات خيكونس كاف زوص تطنقو تصومو يلواميو سلاسي سيريس توسس تنقبرو سراحيدو زاريبنا حقوي كن بتحقنا ناتنا بتنا بيت خريستيانا زلنا كن نت مقبي تزبلت مقبي حجه كواز بالله زلو كاب ناي بسعرس بالله ناي صمس بالله يبلص الله تكونات كله تمتعطنا مقبي حملتታት استفلالي صبق مقبيتاتنا نبلع الجون صوم خطباهيلي يبلنكن ناي بحق صومسي كاب حما نجار كتحما مقبار كاب نسب مبدال استباسكايو خطبت تعارق بقبر خاسي مسو خسني يلو مقبط راح كيكون اصلنا عنو حقي بتعامي صبق ملو حبتنا قال هو يسمع لنا حواري قدس باولوس اب قداماي كورنثوس 6:10 بزعبا صحيح له انت ايزبل كله تفقيد الله كل جن ايتقمني كله تفقيد الله انا جن حدا ነገር እኳ መልከኒ ወይ ክገዛኒ አይደለኒ ስለዚህ እቲ ኣብ ግዜ ጾም ጥራይ ዘይኮነስ ዋላ ኣብቲ ዝብላዕ ግዜውን
كل جزء كمتي مع ذاك بشان حبتنا زبلته هرفان مجبي مخنيات هاري باولوسي انت بلعنا عين وسخ انت زي بلعنا ها يقول لنا إلى مالت سلازي نابت منفساو مجبي بيت منفساو نجر كن عبي إذا مولو حبتنا زم صحيح حسب زرخب كابلع تبل بزح جزء زوم وانجيلاويان حواتنا زتكمل اليوم عبوداتنا خسرعوا خلوجن كابتا عندما الأختي ناي مسحاب قدس سامس يوم بلع زتبهل انتاي تزبلع نتي معرافو سلا بلعن سلا مستندي هناتو سب انسسا يكون نقوت السئلو نعم مقبي نعم مستخيد سب انسسا يكون سب عملغو يزفتسن سلازي اتي بلع عي تستراخوس اندي زبله ابزغونا جزي بدلاينا ساعد دلاينا خنبلع على النازبل فتصيمو مسحاب قدساوي مل اختزاحز ايكونن نابنت اب قبر هوريات معراف عسرته كاب قصرت شعات تجميرو نصبحيتو دما نساتهم مقد كخدو خلو نابتا ختما مسقربو بيطروس بسادسيت ساعات ابيلو خصلي نابنا حس ديبه شعوت امي خبل عدلي كدالو لخا كدالي وخلو خا تمسته سماي تخفيتو اقحا خم عبي خدان بربعه مازون تتحيزو خورد امدرون كبصح كله راي ابوخا اربعه محاور زلوهم كلهم امدر لمم زبلون اعواف سماي نبرمو بيطروس تنسي كحرير كبلع زبل دمص موصو بيطروس غنا غويتاي رخصن زفنفنن زبلنكا بلع ايفلطن يمو ايكونن يبله كم بحدش دما كلا اي غزيه نتا املاخ زنصو نسخه ايتركسو زبل دمص موصو ازي 3 ساعه كونه بوبوخا اتاقحا ناب سماي توسله يطروس تزراي راي انتاي كوني خونيلو بلبخ غرم كله نهوتم كاب قرنليوز تلاخو سبات بيت سمون نحاتتو ابتا اف دغدو بولو صويعم كات بيتروس زبحال سمون ابو غاشا خوينو سفيرن تلحاتتو بيتروس بتراي كستنتن كله منفس انه 3 سباي يدولي خالو سلازي انا لي خيم يمو تنسي كاورد كي تسكف كاون مساتهم كيد بلوي انتزرايو راي كاب كلهم انسسا كاب كلهم عواف كاب كلهم اراويت بمتمري وي بنصلا استتحزيب بيتروس ايهوداوس لزخونه اتوم زبلعن زي بلعن انسساتات بحصاننتو سلازتلامامدو اب هيوتي رخص زبل بلع يفلتني املاخ زنصو نسخا رخص ايتبل مسبلو اتزرايو راي نسماي توسيدو اتامدر زنبره لوخاتنا يقرنيليوس مسيم باتي منفس قدس زمرحون قرنيليوس اتميقو ابدا قرنيليوس مسبلعه نصبحيتو ابزي امنتو سبات اتيخا بلع خايلو مسكسسو حقهم يهم بحق ايهود كوميون عايغن نحد قار رخص كيبل منفس قدس مهيرن يغليس اللي سلازي زرخبك بلع كير كسكا كير رخصك املاخ زنصو املاخ تصوع قبل كله بزملخت زي ازخم زندي ادبو زي اخم زندي اسرحا ازخم زندي نيت كيبلت بتكريستيان هنا ابوتات نفس وكفسب بنسحا نزمصسب كله خقبلو مخنياتو حواري قدوس بيتروس ناب ايهود راي ملختي ازمسلوني رمبر احزاب نابت امنت كمصيلو حاسيبو ايفلتن سلازي تاملختي زرخبك بلع تبلقال ابزي وتا ازي ترغما يوهبا سلازلو نحنا كنردا نخالوت كا كنردو ابتا غويتا زمهارات مرتي ون ابونجل ماركوس معراف شوعات كاب 23 اندحر رئينا بلد ما اتخاب سب زوص دايو نسب زركسومبر اتي كاب ناب افزاتو ايكونن زركسو كابتوش تلبي كفو حسابي والسيمو منزر سرقي قتلت زموت سسعه كفات غرحي قلت قنعات صرفي قرعات عشنت اذا كله كفو كاوشتي والسيو نسب كاير كسوي سلاذ كل غزي اتا اب غزي صوم ازياتهم كصيوم كل غزيون كفنفونو زلوم وشنا خصوم منفساوي صون كم زلو مسؤوته سني خمتي مولحابتنا زبلتنا كاب اخلن ما يمكن كلكل كلنا خاب
ናይ ስጋን ውፅኢ ስጋን ክንክልከል ከለና ካብ ኩሉ ጨና ሓጢኣት ከዓ ክንክልከል ከም ዘለና ኣብዚ ናይ ሎም ርእስናውን ተጠቃሊልሎ ብጣዕሚ ኣገዳሲ ኣርእስቲ እዩ። እታ ዝረኸብካ ብላዕ እግዚኣብሔር ዘንፅሆ ኩሉ ኣንፅሂዎ ይትብል ግን ንመግቢ ከም ዘይኮነት ንነፍሳት ከም በዓል ቆርኔሌዎስ ዝመሰሉ ኣብ እምነት ዘይነበሩ ሰባት ኣብ ዝመፅሉ ቤተክርስትያን ወይ ከዓ ካህን ዝኾነ ሰብ ናብ ፍልጠት ሓቂ ክበፅሕ ናብ ድሕነት ሓቂ ክበፅሕ እዚኣ ከምዚ እንድያ እዚ ከምዚ እንዲ እንዳበለ ክነፅግ ከም ዘይብሉ ዳ እምበር ብዛዕባ ብልዒ መግቢ ከም ዘይኮነ ብቃል እግዚኣብሔር መሰረት ኣቦታትና ቂሞም ኣለው። ኩላህና ከምኡ ክንርድኦ ንካልኦት ከዓ ከምኡ ከነረድእ ይግባአና እዩ ማለት እዩ። ስለዚ ኣንብብ ባለ ክርታስ እምጥንታስ ከተፍፃሜታ ይብል ንሓንቲ መልእኽቲ ካብ መወዳእታ ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ ምስ ኣንብብናያ ብዛዕባ ምንታይ ይዛረብ ኣሎ እዚ መልእኽቲ እንታይ እቲ ዝብላዕ መን እቲ ዝበልዕ ዳሕራይ እቲ ብልዕ ናብ መን ከይዱ ትርጉም ናይቲ ክወሃብ ፀንሕ እንታይ ኢልና ኣስፊሕና ክንሪኦ ስለዚ ከዓ እዩ እቲ መፅናዕቲ መፅሓፍ ቅዱስ ብቅድስቲ ቤተክርስትያንና ኣብ ናይ ዓርቢ ንሪኦ ዘለና ከዓ ነቲ መፅሓፍ ቅዱስ ነብሲ ወከፍ ሰብ ብዝደልዮ ብዝጥዕሞ ብዝመስሎ ይትርጉሞን ይርድኦን ስለ ዘሎ ኣቦታት ቤተክርስትያን ኣብ ካልኣይ ክፍለ ዘመን ኣብ ሳልሳይ ክፍለ ዘመን ኣቦታት ቤተክርስትያን ቅድሚ ቤተክርስትያን ምክፍፋሉ እንታይ ኢሎም ተርጉሞሞ እንታይ ኢሎም ገሊፆሞ ኢልና ብትርጉም ንሪኦ ዘለና እሞ ስለ ቃላቱ እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ኣዝዩ ክስገር ዘይብሉ ግን ቅድሚቲ ካብ እኽልን ማይን ምፃምና ካብ ኩሉ ሓጢኣት ክንፀውም ከም ዘለና ምናልባት እቲ ግዜ ስለዘየፍቅድ እምበር ኣብታ አንቀፆም እንታይ ኢሎም ኣለው ቦታትና ኣፍ ይፆም ዓይን ይፆም እዝኒ ይፆም እምሰሚኣ ህሱም እዩ። ክደግማየ ኣፍ ይፆም ዓይን ይፆም እዝኒ ይፆም እምሰሚኣ ህሱም። ኣፍ ይፆም ካብ ምብላዕ ጥራይ ዘይኮነ ካብ ሕማቅ ምዝራብ፣ ዓይን እውን ይፆም ካብ ሕማቅ ምርኣይ፣ እዝኒ ከዓ ይፆም ካብ ሕማቅ ምስማዕ ኢሎም ነቲ መንፈሳዊ ነገሩ ከዓ ኣጠቃሊሎም ኣለው። ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ካልእ ዘለና ሓሳብ ኣብዚ ርእስቲ ኣነ ለንቦና ሕቶ ሕራይ ሂወት ሃብትና ክልተ ኣለዋኒ ምናልባት ክተብርሁ ላይ ደልየ ኣለኹ ቴክስታ ኮይና ኣብታ ፆም ኣብታ መጀመርታ ናይ ፆምሲ ኣብ ዓለምና ብዙሕ ዓይነት ፆም ኣሎ ግና ካብ ሓጢኣት ምፃም ስለዘየለ ዘይቅቡል ፆም ኮይኑ ይተርፍ። ሕጂ ኣብዚ ኣቁር ቴክስት ሃለይ ደልየ ዘለኹሲ ኣብ ፆምን ነቲ ምግቢ ጥራይ ኮንካ ትፀውም ኢልኩም ትብሉና ነቲ ሓጢኣት ወይ ንክፉእ ምግባር ምብዳል ንሰብ ዘይምቅያብ እዚታት ወይን ሓጢኣት እንድዩ ካብኡ ከዓ ክንፀውም ኣለና ስለንማርስ ንምንታይ ዳ እዩ ደይቅቡል ፆም ይኸውን? እዚ ኣቁርብተይ ኣይተረዳእትን ሜቢ the way I read ይኸውን ብደንብ ይበርሃትለይ። እቲ ኣካለ እቲ ዘላትን ከዓኒ ኣብታ መጨረሽታ ፔጅ ስለዚ ክትፀውም ከለካ ፆማማይ ምዃንካ ሰብ ከይፈልጥ ትብል ኣላ። ሕጂ ብዚኣሲ ቁርብተይ ሕጂ ንበሎ ሓደ ሓደ ግዜ ኣብዚ ናህና ከምቲ ትብሉና ኣብዚ በዚ ናህና ንስቶንትነኹም ክንብል ከለናሲ ብዙሕ ሰብ ኣይፀውምን እዩ። ሕጂ ተዓዲምካ ትኸይድ ስለዘይፈልጡ ናይ ስዕረት ጥራይ ተቐሪቦምልካ ኣብዛ እዋን እዚኣስ እንታይ ኢኻ ትገብር? ኣብቲ ክፍልታት ፆም ኣብ ዝብል ናይ ግሊ ፆም፣ ናይ ስድራ ቤት ፆም፣ ናይ ቤተክርስትያን ሕጋዊ ፆም ኢልና ኣለና ማለት ኣብቲ ሃይማኖት ኣቦታትና ኣሰሮም ምጥለል ኩሉ መሊሶም እዮም ማለት እቲ ናይ ግሊ ፆም ንኣብነት ኣብቲ ዝብላዓሉ ግዜ ብናህና ውሳኔ ብናይ ኣበንሳሓና ምርዳእ ዝወሃበና ፆም እንተልዩ ኣብዚ ፆም እዚ እንታይ ዝብል ትፅሑፍ ፀዋማይ ምዃንካ ዝኾነ ሰብ ከይበልጥ ብዝኾነ ጋይሽ እንተመፅሙኻ ምስኣቶም ክትበልዕ ትኽእል ኢኻ ይብል ማለት ከምዚ ሕጂ ዘለናዮ ፆመ ነቢያት ኣብይ ፆም ኣብተን 7 ኣፅዋማት ግን ኣነ ተዋህዶ እየ ኣብ ተዋህዶ ከዓ ኣብዚ ግዜ እዚ ናይ ፆም መግቢ ኣይብላዕን ኢልና ብዛዕባ እምነትና ብሙሉእ ክንገልፆ ኣለና ማለት እቲ ፀዋማይ ምዃንካ ከይትፍለጥ ዝብሎ ዘሎ ኣብቲ ናይ ግልና ፆም እዩ ማለት ስለዚ ስርዓት ሰሪዖም እዮም ምክንያቱ መንነትና እምነትና ስርዓትና
كأك نجلس سلازلنا نحنا أبز جزيزي إذا عينت صوم نبيات نصوملو جزية ببيت خريستياننا حقاو صوم سلازخانة سوري أبزي قريتها قبر لي كابزنا عايز ليني شاهدي ولا باندي خوسدي أبز وانزي نقريتها قبر لي بإمنتنا أبز وانزي كمزي إلنا بزعبا أمنتنا نجلس على እሺ thank you أتي كاين فلات أنتي نصوماجن نايجلنا صوم أب نصوملو نايجلنا سباعي حزنا أملاخ زجبر لنا ديو وين أب أملاخ نصبيه ديو نايجلنا نايسومن ديو ناي معلتات ديو ويكا بممر نسحنا بأبون السحنا توهيبنا أب نصومه زي صوم جزية ورحات الرخون كال معلتي ببيت خريستيان أوج زي كنا صومجن أجايش تمس يوم خامس بلا عيز دل معلم لك عكم غيره ما قامي تملو بتات هراي تقدمي تخبونا أبيت تقدمي تزحتت كوا خمسة أبي هو تخيلي أبي ساس 10 تخلته خاب حدا حساب 10 تخلته زلوا أب جزية صومكم قبركم يخم تقبر زلهم تقبل زي قبر زلوا بقول سيتت بموقع بحمق نجارت سلوت صومو بزي صومكم قبل زي كونيلو ملي سوال لبا اوكي أبتا مصحف آمين أبتا مصحفون تتقيس الله هراي هرقويني جزيكم داخل إلى اللمبر دحن تو ناي قلص مسيح جي سب اندحر مسيو كاخت بل انت خوينكا اكستند كنقبرو لنات ما انتي مالتو تحسبنايو حنت الساعه تخالي تخاني تنصومو زلنا مغوتات سي زبلص حرو زخانه مغبر سلا زخانه انتي مبالكو نيري تو اكستند زخانه ساعات كمان بزي برعي انتخي إلنا أنت نقبرس سو زبادة أخوين سمعني كلها نتالي مالتكم تعنا خارئها بتعمي ستايم قبر ومدقفون يروي بل قن نايمك بتات تخوينو كل شاب كم تخلن زبادة ستاير لنا كم زي addiction دو خبلو نافقوت نتمقبسي بك حج خازي حجين بعدين تخوينسي سبان رجعون سلزفتو نسي الرأي بقى أزياس ناولكو جاي بدعنا ستني مالتي زبنا نجار على النمبر نحر جميل كاي خاني نايب حق دس زبدك تصوم كمان كفتح كمان دس زبدك ساعات هتعلمه سلزيس بزعبنا مقبل صوم كومبلين قال مقبار كيكون استصوم نصوم مقبل خمان زبادة الناس اللي وصل زخانة قابر تمسكني خنا بحقي سلزيس كومتات نايتو ساعات نصام زبادة صغير مخاني بدين حسب كنيري قال هو تسمعنا يغني لي آمين آمين قال هو تسمع لنا أتي الرافيد كمبلع أبجزية مبلع ولا نتتعناون زيادة تريكارد ترازي كنا أبغاش تستفهم أبتناي تعيش مزغون لبز تعامون جزيون أبزر استنازي مزن صومات تحاحزهم صوم بحكمناوي سنفلتات يلوم يمارستي هو منيرهم سلازي اتي مرفاج اتي بجزية مبلع كساب كندي ونتتعنا حقاز مخانو مرفاج ترازي كنا كتبلع كل خاون عاكين كا مبلع كتبلع كل خاون زد ليك عينة مقبي ممراز أبقداماوي أنزلوا بوتات ناسي بملوم كاب سجان وسيت سجان نمول عدميهم زي بول عسبات هاللو بزحات سبات مالت إذا خا نابتي عدام قدم موداقو زنبورة كبري نخملسو بهارر بمبالي أمه قال هو يسمع لنا كل خاتكم تساتفكم تملسكم نشتي كسخلا أنا كاب تموكري سرق كبل لكم كاب جزيهم إيشي هره أنا سي كم زختبلت أنا حت زحفتي بتعمي سجا زفوتو تسمي زفوتو خوانا نجر حجي نزهم صدرانا نقولهم انتهزولهم أناس انقعتو هادو خوينا تفتركو تو هادو تزيكون نيرس تقدامي تزموسكو مخونكو نيري أنا هاتو كل زي سجا مبلع كل زي تسمي مبلع مموتكو نيري سالاتو هادو زخونكو جن زي أبير عني حلي لي حاكمي سي حياليو حاكمي كفلت معاتيو بتعمي زي حكمني بتعمي زي كان خنني نوتريشنستي إناتي حاكمي زي أبير أبوي لي تو هادو مهانيس بتعمي زخرو عن النجرسي إذا صوميو مهانيسو يعجزك كايو مر ألو سجات راح زفتو خمس خمايت اسم زفتو خمس خمايلو
ኣለዉ ከዓኒ ናይ ፆም ጥራሕ ዝፈትው ፈፂሞም ስጋ ክሪኡ ከለዉ ዝሕመም ከኣለዉ ስለዚ እቲ ፆም ትዕግስቲ ስለ ዝኾነ ዓቂንካ ምብላዕ ዓቂንካ ምዝራብ ዓቂንካ ኩሉ ነገርካ ክትብል እንዴት ነገር ተዋህዶ ምዃነ ዘኹርዓንስ እዚ እዩ ክብለኩም ደልየ ኣንየለይ ቃል ህይወት የስማዓልና ነቶም ግዜ ዘለና ስፒሪቹዋል ፋስቲንግ ዝብል ናይ ፖፕሽኖዳ መፅሓፉን ስለ ዘሎ ቶም ብእንግሊዝኛ ጽቡቕ ዘይተንብቡን ብትግርኛ ተተርጉሙ ህልዩ ክሓተልኩም ስፒሪቹዋል ፋስቲንግ ዝብል ብጣዕሚ ኣገዳሲ መፅሓፍ ኣሎ ናይ ፖፕሽኖዳ ኣብቲ ኦርቶዶክስ ባይብል ስቶር ዝብል ክንረኽቦ ንኽእል ኢና ብቐረባ ሕጂ ግዜና ኣኺ ሓሊፉሎ ቅሬታ ኣቦና ቤቀሽ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ብኽብሪ ናብዛ ኣውደ ምህረት ዕድም ሕራይ ኩልኹም ኣቦታትን ኣዴታትን ኣሕዋትን ኣሓትን ከመይ ውዒልኩም ከመይ ቀኒኹም እግዚኣብሔር ኣምላኽና ነዛ መዓልቲ እዚኣን ነዛ ሰዓት እዚኣን ዝሃበና ብጸሎት ነቕሕና ብዛዕባ ጾም ቃሉ ክንመሃር ስለ ዘፍቀደልና ድማ ምስጋና ንዑ ይኹን ነቦና ንዝመሃሩና ቃል ህይወት የስማዓልና ዕድመን ጥዕናን ይሃበልና ተም ኩልኹም ኣሕዋትን ኣሓትን ብመዝሙር ብሕቶ ብመልሲ ብጥቕሲ ብኩሉ ነገር ሓቢርኩም ኣብ ኣገልግሎት ዘምሰኹም ድማ እግዚኣብሔር ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ኣብ ግዜኡ ኣብ ግዜ ጾም ስለ ዘለናሲ ብዛዕባ ጾም ኣርእስቲ ኣልዒልና ክንመሃር ከለና ድማ ነቲ እንጾሞ ዘለና ጾም በጋባብ ምእንቲ ክንጾሞ ይሕግዘና እዩ ጾም ማለት እንታይ ማለት እዩ እንተዳ ኢልና ትዕግስቲ ማለት እዩ ካብ ትፈትዎ ነገር ምርሓቅ ወይ ድማ ምቁጣብ ማለት እዩ ኣብ መጽሓፍ ምሳሌየ ምዕራፍ 23 ቁፅሪ 3 እንታይ ይብል ጠባሪ ብልዒ እዩ እሞ ነቲ ጥዑም መብልዑ ኣይትብሃጎ ጠባሪ ብልዒ እዩ እሞ ነቲ ጥዑም መብልዑ ኣይትብሃጎ ህርፋን ንባዕሉ ምብሃግ እንታይ እዩ ሓጢኣት እዩ እሞ እቲ ጥዑም ብልዕስ እንታይ እዩ ጠባሪ እሞ ኣይትብሃጎ ካብቲ ጠባሪ ካብቲ ጥዑም መብልዕ ኣብ ግዜ ጾም ክንቁጠብ ነቲ ጥዑም ዝኾነ ቃል እግዚኣብሔር ከነንብብ ነቲ ጥዑም ዝኾነ ቃል እግዚኣብሔር ጸሎት ወይ ምስ እግዚኣብሔር ክንዛረብ ድማ እንታይ ክንገብር ክንብህግ እዩ ሓደ ግዜ እንታይ ኣሎ ፀገም ጾም ተባሂሉ ክሳዕ ፍርቂ መዓልቲ ሰዓት ሓደ ጥራሕ ምጻም ዝመስለና ፍርቂ መዓልቲ ሰዓት ሓደ ምስኮነ ስም ኣምላኽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ ባሪካ ቀዲስካ ሃበን ንኸይበልና እውን
دارقا بخلتا قوع معقورتنا كم انسسا بهرفان انو انداقوم سعنا نبلعونا لنا زقنا بصما يتصنحنا مالتي ولا بتنبل على ساعتون انتي كنر إلنا تعقستي كنر إيه علونا نسجا زخنا نجار هبنايا بمنفس انت حيلنا شرو تبلع حملة تبلع سقا تبلع بمنفس ندحر حيلنا نقول نجار نسجا دما كان سنفا نخل إنامو تباري بالعيمو نتطعم بالعيد أي تبهاقو أما زمر داويت مزمر 240 حدن قصر 4 وانتايب لنا مسقبرت اكي رسئنات كي قبرسي نلبينا بكفاءات أي تزنبلو أنا وون كابتطعم بالعم انتاي قبر أي بالله إلو مسقبرت اكي رسئنات كي قبر بار صم مجمريا مستم حماء زقبرو مستم رسيان حاتيات كي نقبر نلبنا ناب كفاءات كي نزنبلو يتقندي بدحري إدما كابتو طعم بلعم أي بلع موكمتي بتفعل لي نجر كنجرنا زنحي ولا كم مناون كمت زنحي اتقند صم انتهى انت دعيلنا سونتنا مقصص عريو أكلنا مقصص عريو دليت كان دا تزاربكا تدولي مقبي مقداف صوم يكونن سقا قديفنا بحمية دك سبات عصمة من قرط من دحر كوينا صوم يكونن سبا مستاي صيمنا بحمية دم حواتنا نست انتخوينا أب صوم أيكونان زلنا مو صوم كل جزية مسمنتا أتخيل انت دعيلنا مسنا مقباريات تخيل صوم صلت صوم دما مسناي قبري ناي بحق ات اغزيابير زقبلو صومن ات اغزيابير زي قبلو صومن ابونا ونتقي سمانا رم بقدامي ون انا حبيره نري اتا تنبيت إساياس نعرف 58 بملئتا ننببامو كنصوم كلنا تاي كنقبرالنا كم من تاي كنكلكلالنا كاب صوم عصبي كاب صوم برخت نرخبلو دما انتاي انا قبرنا انت صومنا كم من تاي تخلكلنا انت صومنا ايو صبق غيرو እግዚአብሔር حبيرنا لمو እግዚአብሔር انت ያለው መምርሕ አለው ስቂል ይኮነን ጾም ይልና ክንጾም ከለና እንታይ ክንገብር ከምዚ ሓደ ዕሽግ ባኮ ትገዝእ ከለኻ ኣብዚ ዓዲ ማንዋል ኣብቲ ውሽጢ ዘለዎ ምስ ከፈትካዮ ነቲ ፍሕ ዝበለ ቁሑት ከመይ ጌርካ ምንቲ ማንዋል እንዳረኣኻ ተጋጣጥሞ ንዓና ድማ እግዚአብሔር መምርሒ ሂብና ኣለሞ መጀመርያ كل أكلاتنا كاب حماق نجر كنصوم سونتنا خنقاصاصر እግዚአብሔር يحجزنا إذا خنقبر انت يدلينا صلوت يدلينا مو እግዚአብሔር أملاخنا تبار بالعي امو نتي طعم مبلعم ايتبهاغو سلخلو እግዚአብሔር مسغانا يبصحيو سلقالو እግዚአብሔር أملاخنا زخفتلنا نمسغنو كم قالو خنبر دما
እግዚአብሔር ይርዳአና እዚ ጾም እዚ ድማ እግዚአብሔር ዝሪኦን እግዚአብሔር ዝቕበሎን ከም ቃሉን ከም ፍቃድ ኣምላኽን ገርና ክንጾሞ ድማ እግዚአብሔር ይሕግዘና ናይ ብሓቂ ብጾም ከምዚ ንሕና ሕጂ ኣብ ስደት እንነብሮ ዘለና እስራኤላውያን ብዘመን ንጉስ ኣሕሽወርሽ ካብ ኢትዮጵያ ክሳዕ ግብፂ 127 ሃገራት ዝገዝእ ዝነበረ እንተደኣ ርኢና ኣብ ኣይሁዳውያን ኩሎም ንሞት ተፈሪዶም እዚ ሃማን ድማ ናብ ኩሉ ግዝኣት በብቋንቁ ካብ ንጉስ ኣፈሪሙ ሓቲሙ እስራኤላውያን ክቕተሉ መልእኽቲ ክሰድድ ምስ ኣዳለወ መፅሓፍ ኣስቴር ምዕራፍ 4 ካብ ቁፅሪ 12 ክሳዕ ፍጻሜ ዘሎ እንተደኣ ርኢናዮ እንታይ ኢልዋ ማርዶካይ እቲ ዘዕበያ ከም ኣባኣ ኮይኑ ወዲ ሓወባኣኒ ኣስቴር ንስኺ ኣብ ቤተ መንግስቲ ስለ ዘለኺ በይነይ ድሕንየልካ ኣይትሕሰቢ ንኣይሁድ ካልእ ሓይሊ ክመፅእ ከድሕኖም እዩ እስኽን ስድራ ቤትክን ግና ክትጠፍኡኹም እድሕንየ ኣይትበሊ ምስ በለ ተዓባይ ቃል ንኣስቴር ዝተዛረባ ማርዶካይ እንታይ ኢልዋ ምናልባት እግዚአብሔር ንዓኽሲ ነዚ ሕማቅ ግዜ ኢሉ ናብ ቤተ መንግስቲ ኣምፂእክ እንተኾነ መን ይፈልጥ ኢልዋ ንዓና ድማ ኣብ ናፃ ዓዲ ኣብ ኩሉ ዘለዎ ዓዲ እግዚአብሔር ኣምፂእና ዘሎ ድማ ንህዝብና ንሃገርና ንቤተ ክርስቲያንና በረኸት ክንከውን እንታይ ኮይኑ መን ይፈልጥ ኣሎ ዋላ ሓደ እንታይ ኢልዋ ድሓር ኣስቴር ግን እንታይ ኢላቶ ስለ ኢልካ ንኩሎም እስራኤላውያን ኣኪብካ 3 መዓልትን 3 ለይትን ጹመለይ ኣነ ድማ ኣብዚ ምስ ኣግራደይ ክፀውም እየ ብድሕሪኡ ናብ ንጉስ ከኣቱ ታራይ ኣይኮነን ኣይፍቀደንን እዩ ግን ስቕ ኢለ ከኣቱ እየ እንተመትኩ እንታይ ይኹን ኢላቶ ይሙት ኢላቶ ምክንያቱ በይነይ ህዝበይ እንዳጠፍአ ክነብር እውን ኣነ ይክእልን እየ እሞ እንተመትኩ ይሙት ኢላ ማርዶካይ ኩሎም ኣብ ሱሳን ዝነበሩ ኣይሁዳውያን ኣኪቡ ፀይሙ ኣስቴር ድማ ፀይማ ድሕሪ 3 መዓልትን 3 መዓልቲ ናብ ንጉስ ብዘይ መዓልታ ክትኣቱ ከላ ብዘይ መዓልታ ዝኸደት ንግስቲ ድማ እንታይ እዮም ዝገብርዋ እቶም ሓለውቲ ንጉስ ብሴፍ እዮም ዝቆርፅዋ ከም ኣብ ሙቪ ገለ ርኢናዮ ንኸውን ሴፎም ከምዚ ኣገሮም ከውድቁላ ክደልዩ ከለው ነታ ዘንጊ ዝርግሕ ኣቢልላቲ ንጉስ ኣሕሽወርሽ ሰይፎም ስሒቦም ተቐቢሉ ብክብሪ ድማ ሕታኣ ደምፃኣ ሓቲትዋ ንሕታኣ ድማ መልሲ ረኺባ እቶም ንሞት ዝተፈርዱ ኣይሁዳውያን እንታይ ኮይኖም ምሕረት ረኺቦም ተኺላ ናብ ንጉስ ከይዳተ ትኾን ነበረት ኣስቴር መጎስ ምረኸበት ደነራ ኣይ ምረኸበትን ነራ እንታይ ደኣ ቅድም ብጾም ብጸሎት ምስ እግዚአብሔር ስለ ዝተዛረበት ህዝባ ኣኪባ እያ ለምኮ ኣብ ዋይት ሃውስ ዋላ ኣብ ስቴት ዲፓርትመንት ምኻድ ኣይኮነን ትፀገም ቅድምናኡ ምኻድና በብእምነቱ ሰብ ናብ ቤተ እግዚአብሔር ብጾም ብጸሎት ቀንዩ ተዝኸይድ እኮ እቶም ይገብሩ እዮም ንብሎም ሰባት እውን ክገብሩ ምኽኣሉ ነሮም ግን እግዚአብሔር ብድሕሪት ቤተ እግዚአብሔር ብድሕሪት ዋይት ሃውስ ስቴት ዲፓርትመንት ብቅድሚት ገርካ ግን ዝቐንዕለን ፍንስራ ከፊቶም እዮም ዝስሕቁና ፍንስራ ከፊቶም እዮም ዝስሕቁና ብዘይ መዓልታ ዘይግባኣ ክትመውዝ ዝግባኣ ንሳ ድሒና ህዝባ ድሒና ኣስቴር ምስመን ስለተዛረበት ብጾም ብጸሎት ምስ እግዚአብሔር እሞ እቲ ሓቀኛ ጾምሲ መዓት የቁርር ምሕረት የውርድ ክንደይ ነገር እዩ በረኸት ሰላም ዘምፅእ እሞ ብከምኡ ክንፀውም እግዚአብሔር ይሓግዘና ስለኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሓዮ ግዜ ወሲደልኩም ቁሩብ ይቕረታ
بصلوت كنعصو كلنا كابز زلنايو حاف نبل سم اب وولد ومنفس قدس هذا املاك امين كم بحدش كلن زح እግዚአብሔር ابو غيتانا مدحنا يسوع كريستوس من سلام زحنت اللؤلؤ زخل زخنت قدس بيتكريستيان لمنا لنا قبل عليه مؤمنانن بزح سلام كب كل سلام سلطان زلو እግዚአብሔር املاخنا ايو من سلام صليو سمايات تنبر ربنا سمك يقدس انسخاتمصا فقدك انت اب سمايكم دما مدري يكون علت انجرانا لمهبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا اوسانا دغلنا كم كفاد احنا نمبر فتنا يتتونا انقسن حيلن كبرن زل عالمنات كايما امين وزتي مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لك له حلنا خدنجلخي سغاخون دنجلخي ادي እግዚአብሔር ጽዋት ጎይታ ሰራዊ ሰላም ለክ له سكانس برختي فركرسكم برخي او ملت تصغى እግዚአብሔር مساخ እዩ او فسهتي دس يبلكي حتياتنا اخسر يلنا نفتو ودخي ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ኦን ሁለት እግዚአብሔር ልምነካን ማልደካን አለና ኦንጉ ሰላም ሰላም ሀበና ኩሊ ይብካና አኸመኦ እግዚአብሔር አጥሬና ጸጋኻው ናፍሰልና በየካህን ፈልጠ ባዕዳ አምላኽ ይብልናን ቅዱስም ካን ሰምን ጽውዕን አለና ኣብ ሰማያ ዘለኻን ስኻ ሰላም ከአብ ለነፍስ ኩልና አሕድር ኣብዛ ዓለም ዝን ምንባርና በሰላም ሐሉ ኩሉ መርሐትን ሰብ ስልጣንን በቅዱስም ካ ሰላም ሀቦም ኣብ ዙርያናን ዘሎ ምኳን ታዛብ ካ ምኽራብ أمتاونان موسانان زلو قراتنا بكل سلام حلوهم بهدوهم بعنعن هوات كنبرن بكل سنة يملكوا دما ناخان إجابير بمفرح بحياونات كنركبن بكرساس مسؤولين منفذ كل سنة مسجانان صنعتهم بؤذل لك لو من كل سعن نزل علم آمين قدس إجابير أملخنا سلا كل تمسجن أبعد منا زا معلت زيان زا سعد زيان زو سكنا يتذهب كنا ساعة معلتن دمه أبيتك كم أون أب بيتنا خوينا نصلات قال كان ممهر كنكح كنبارابر سكبر كان سخاخمو كبرن مسجانان نأخيخون بزعبات إنا كنمهر أمسينامو زي زلنا يو كنيات دمه كنيات صوميمو صومنا كم قالكا كم فقادكا كون نسخ حجزنا كله كم فقادكا يكون لنا كم فقادكا تصيمنا كم فقادكا تصلينا كم فقادكا دماخن ملالس انتخيلنا اتخاب صوم زركب بركة سماوي هوتن أين سؤناني نامو إجابير أملخنا صومنا السخاء الطريقان السخات تقبلن كون نسخ حجزنا قدم خاب اخلاماي مصامنا كل اكلاتنا كاب حماق نجر اصمنا صومنا جبريز تحوسو صومنا بصلوت تسنى صومنا دما بيقرتا بفقري زتملأك خون السخا حجزنا سلام أفتسمكا برهانة لدتكا دما بدحانة سلام أبصحنا إذا صمزي كل خناتاتنا زلوت زتصبق زطعم زقنع قبرلنا أبهاجرنان كبابينان زلو وقئن ورا وقئن زقرر صومن سبائيا قبرلنا ناب عرقي ناب سلام زمص صوم قبرلنا قدس إجابير أملاخنا أب حمام نزلو فوسلنا أب حزن زلو أتصانا نعلنا نزعرفو من قس غورسلنا بسقاب نفس التعسرو فتحلنا تأميم زلو نسألنا أب چنك مكراز زلو دما مستر فطر اللهم كلهم وليدنا النعبيهم زلنا أوداتهم أولدهم بارخلنا نعغازو خونو قبرلنا زوفرو دحاني اتولنا زقشو دما دحان ملسلنا إذا صوم زدما ناب نسحا قريبو ناب مأدخا ناب قدس غاخان كبر دم كان زقرب قبرلنا بس جابير أملخنا كابدينا قدس دنقل مريم برخات رديئت كفلنا أما لا دنت قدس دما ديمانا مرا أي فلينا بإذن ملائك تحلونا سلام عليك أن أخانا مسكنك سلام دم حضرنا أب سمايات تنبر ربنا سمك يقدس من قصة تمسا فقار كاغم تاب سماي كم دم أمدريخون علات جرانا لما هبنا
احنا نزبدلنا بدلهم كم حدقنا لهم بدلنا أبسانا نحدقلنا كفاد احنا ننبر فتنا يتأتونا منقسن حيلن كبرن زال ألمنا تكايما أمين أوزت يا مريم بناء قدس جبريل الملاك سلامتا سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدى جابير صبات قويتا سراوي سلام لك له تسخيك عانس برختيخي فلكر سغم برخيو وملئتا تسقا جابير مساخيو وفسيتي دسي بالكي حتياتنا أخسر يلنا نفتو ودخي يسوس كريستوس ما انتانا محرت لمن لنا آمين يفتح ويسري اجزينو عملاكن ودان يسوع كريستوس كان ليك كانا سريات يدم ساسي أبسا ولدو لبركة برهان أنتم أبويا كانت وأهويا دياقونات إدوان سايرو قصانات ببسمكم يكون فتان ونصحاني يرسينت كلوان سمات زيو مهار النكرسوس مال عصر تخلتي زيو مهار النكسوس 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 زحلفه محرنا بزمص حلونا بافن منفس قدس بنت اجزئتنا مريم مهار النكسوس مال عصر تغلتي بنت اجزئتنا مريم مهار النكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ሰላም ለይቲ ናይ ፅባሕ ሰባት ይግበረና